ሰላም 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 ኤርትራ እንደገና ሰላም ኮይ ጸኒያኩም ደግሜ አጥይት ማሊ አምንጎ ቆልጨ ማኔሮ ዝክራት ሆንኩም ለት ፕሮግራም ለገበርና እጅ ኮሙ ሳይንስ ለዘራያኒ ታ ቪዲዮ ከይተከደኒ አመን ታታይ ባለ ከይተከደኒ ከይ ከጨው ይዋይ ለ ባለ ቆልጫ ለዝም ሁሉኩም ይወረታ ሐተት ቢከዝ እንዳፈተን ወይ ይርየም በዚህ አይ ሕል ይደለ ኾዛላተው ስለዚህ ምልክት ከሪያ እንኸሎ በዓለ ቢሊየሞ ሁላትኩም ደግዩንኩም ሼር ተትብሎ ጥቦነር ቢከስተ ሓንቲ ቪዲዮ ስለዚ የላ ሶ ታ ኣብታ ናይ ቀዳመይቲ ክልተ ኣስማት ነይረ ንዕን ክደግመን ሞ ድሕሪ ናብታ ኣርስተይ ከይደ ከስማዓኩም እዩ ኮ ኣነራ ኣነራ ከስማዓኩም እዩ ኮ ኣንቱም ከም ዓሌት ናይ ታይ ባህል ከምዞም የእዱግ ተንገርግሩ ዘለኹም ደቂ ብጌታን ከንገርግረኩም እየ ኳ ነዳ ከምዚ ሕረቐንን ድዩ ፅቡቅ ገይሩ እንዲዩ ከምዚ ትስሕላንን ዲኹም ዘለኹም ፅቡቅ ገይርካ ስምዓክን እየ ተረዲኹምኒ ተን ኮረክሽን ናይ ሞኸይድ ስዕን ኮረክሽን ናይ ታይ ኣሜሪካ ሲት ማሊ ተን ኮረክሽነ ከይርስዕ ተን ኮረክሽነ ከይርስዕን ሞ ኣለና ዶ ኣለና ዶ ኣያይዶ ኣያይዶ ገምጃዕ ጥራሕ ኢልካ የገምጃዕ እዮምባ ኦኬ ተን ጌጋታት ተገበራ ኣብዚ ሓለተ ኣሪምና ኢና ነርና ግን እሶም ቶም ደቅለለ ኣልጊኖም ቶም ደቅለለ ኦኬ ሉላ ኣማንኤል ሚቲ ዮርዳኖስ ኣማንኤል ሚቲ እንደገና ኤደን መንግስቱ ሚቲ ኣኽበረት ሃይሉ ሚቲ ዜና እንተን ኮረክሽን ተን ማዕረንታ ነይረናኒ ኣብ መወዳእታ ከዓ ትማሊ ኤልሳ የማነ ሚቲ ሽሙ ክትቀስ ዘይደለየ ከዓ ሓምሳ እዚ ዜነን ተን ማዕረንታ ሎሚ ተደቢልየ እውን ጥባሕ ክንርሞ ንኽእል ኢና ካልእ ነገር ተሃልዩ ስለዚ ኤርትራውያን ከስምዖም እንደ እስኪ ኣለናዶ ፅቡገርኩም እስኪ ሕጉሰን እዮም ዛላይ ብዙሕ ሰብ ዘለኹ ክኒ ጋይስ ፕሊዝ ኩልኹም ሸርበልዎ እስኪ ኩልኹም ሸርበልዎ ሞ እዞም ደቀለለሲ ኣነ እዝንኹም ከምዝገረኳ እዝንኹም ከምዝገረሲ ውይውይ ንስሩ እዚ ቆልዓ ዝኮ እዩ ብስሩ እዚ ቆልዓ እዚ ሻዕብያ ኮ እዩ ካብ ንኢሳያስ ኮ እዩ ካብ ኢሳያስ ብስሩ ካብቲ ኢሳያስ ላይ ሓስም ኮ እዩ ዓሌት ላይ ኢሳያስ እዩ ንስሩ ለዚ ቆልዓ ዝለጥፎ ስኢና ክብሉ ለዚ ቆልዓ ዝለጥፎ እዚ ቆልዓ እዚ ብስሩ ኮ እዩ ስም ኮ እዩ ኮይኑ እኒአው ስም ላይ ትግራዋይ ሓንቲ ትግራወይቲ ለስሩ መልካዕኛ ትግራወይቲ ለይትህብዎ ከልቅሰና ብስሩ ከልቅሰና ኣፉ ክለጉም ለይትህብዎ ሓንቲ ትግራወይቲ ብስሩ ወይ ወይ እንታይ እዩ እኒኦ ብስሩ ኮዩ ካብ ትግራዋይ ኮይ ቆንጭ ኮዩ ኮይኑ እኒኦ ንደብረፅን ደብረፅን ላበረ ኮ እዩ ትፍዩ እኒኦ ለብረፅን ላበረ ኮ እዩ እንዳቐለደ ኮ እዩ ደብረፅን ኣጥፍይዎ እኒኦ ኣባይ ስብሓት እኒኦ ጠፊኡ ኣባይ ገብሩ ኣስራት እኒኦ ጠፊኡ እዚ መንሽሙ ሓደ በራሕ ሰብ መን ኢሳያስ መሓርዎ ዝብል ደቂ ረ መንሽሙ እቲ ኢሳያስ መሓርዎ ንዶ ረስዕዎ ንዶ ኢሳያስ ረስዕዎ ንሕና ረሲዕና እየ ኢና ሕወሓት ረሲዕዎ እዩ ኢሳያስ ረሲዑ መንሱ ወጀ ከም ይደቅ ዮሃንስ ሂወ ዘለካ ውፃእ ኪድ ሓለፍተካ ቅበር መንሽሙ ደቂ ረ እቲ ኣባይ ፀሓይ ኣባይ ፀሓየ ላፈከረ ኮ እዩ ላፈከረ ከምዛን ቁርዑብ ኮ እዩ ናይ ስዩሞስ እውን ኣብዛ ግንባር እዩ እኒኦ ኣብዚኣ እየ ሽኩዕ ዓቢለሉ ትበዓል ጥባሕ ጥባሕ እኒኦ ትበዓል ጥባሕ ጥባሕ ትፅባሕ ጥባሕ ኮ እዩ ዓይኒ ምንሽገሩ ኮ እዩ ኣብዚኣ እዩ ኮፍ ኣቢልዋ ሻዓዮ ሻዓብያ ከም ዝኣተወ ኣብዛ ርእሰይ ኳ እያ ክዱጭ ኢላ ትነበቃ ሻዓብያ ከም ዝኣተወ ስዩሞስ ኮና ሕማም ኮ እዩ እኒኦ ሕማም እዝግዮ
ናይ ማርያም ጽዮን ማርያም ጽዮን ማርያም ጽዮን ሻዓቢያ ከም ለኣተወ በታኾሳ ናይ ስዩ መስፉን ኣማውታን እኒኦ ብስሩ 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 በዚ ኣርእ ናብ ታሕቲ ኮይኑ ኣትይዎ እዩ ብክልቲኦም የእትዮም ብስሩ ኣብዚኣ እዮም ኮፍ ኣቢሎማ እኒኦ ናይ ስዩ መስፉን እሳማ ብስሩ ኮ እዮ ንበይና ኮ እያ እሳ ኳ ብስሩ ኮ እዮ በትሪ ሒዙ ኮሉ ኮ እዩ ትበዓል ጥባሕ ጥባሕ እዩ ኮ እዩ ብስሩ ኮፍ ኮ እዩ ብልሉ ናይ ሻዓብያ ዜሮ እዮም ንገብሩ ዕሉም ከሎ ብስሩ ዜሮ ንገብርዋ እኒኤው ዶ ዜሮ ከምዚኣ እዮም ንገብርዋ ናይ ሻዓብያ ዜሮ ለታ ዜሮ ኣብ ማእኸላዩ ደኮፍ ለብላ እኒኦ እቲ ጥባሕ ጥባሕ ብስሩ እቲ ኩናማ በሎ ብስሩ እቲ በዓል ሴፍ እኒኦም እንታይ ሞሲሞም ንስሩ ኮእዩ 8ተሸዓተ ብሄር እኒኦ ሽሙ ባሕ እቲ በዓል ሴፍ ዝልጥር እኒኦ ንሃመማ ሓባት ሃመማ ኮእዩ ንጎዱ መልሓስ ናይ ሃመማ ብስሩ ይጎምድዎ እዮም ኢሎም እሱ በቲ ሴፎ ይጎምድዎ መልሓስ ናይ ሃመማ ድጎምዱ እቶም ልነጥሩ እኒኦ እቶም ጀለባ ንለዎም ልነጥሩ ላዕሊ መልሓስ ናይ ሃመማ ኮ እዮም ንዜሮ ላይ ስዩ መስፍን ከምኣ ያፅሖ ከምዚ ኣጎሩ ኮእዩ ብስሩ ኮእዩ ኮፍ ኮይ ብልሉ በካ ሻዓብያ ከምዝኣተወ ላብ ትግራይ ሻዓ እየ ኣነ ተገንዚበ እኒኦ ብስሩ ደብረ ፅን ብኣ ምስ ሃደሚ ብስሩ ኣብ ተከዞ እኒኦ ዋሻ እዩ እኒሆ ብስሩ ምስብ ንጎናይ ምስህበይ ኮ እዩ ተቕይሩ እኒኦ ከምዚኣ እያ እኒኦ ናይ ሻዓብያ ብስሩ ዜሮ ኣብታ ዜሮ ብታ ማእኸል እያ እኒኦ ኣብዚኣ እያ ኮፍ እኒኦ ላይ ስዩ መስፍን ከምዚኣ እያ እኒኦ ብስሩ ከምኡ እዩ እኒኦ እዚ ቆላዕ ልማዕብል ልብልዎ ብስሩ እዚ ንደብረ ፅን ከም ኣገሩ እዩ ጥፊ እዩ እነ ስብሓት ነጋ ብስሩ እዩ ስ ከም ኣገሩ እዩ ላቐለደ ኮ እዩ እዚ ኩሉ ዝመንሹ ሓለፍቲ ትግራይ ለስዕሪ ንብል ነበሩ ብስሩ ነቲ ጌታቸው ጋውናሞ ብስሩ ኮ ስኮ የሳሕተይ ጌታቸው ጋውናሞ ብስሩ ዓይኑ ከምዚ ልምባል ኮ የድልዩ ኩ ጌታቸው ረዳ ኮ ብስሩ ኮ እዩ ቦርቴለ ምስሓት የቀልል ብስሩ ቦርቴለ ሪጎለ ምስሓት እሱ እዩ ዝቀልል ብስሩ ጌታቸው ረዳማ ብስሩ ብድሕሪት ኮ እዮም ዶትክስዎ እኒኦም ዓይኖም ከምዚ ምባል የድልዮም ገፊሕ እዩ ብስሩ እሱ ምቹ እዩ ለሻዓብያ ምቹ እዩ እሱ ጌታቸው ረዳ ምቹ እዩ ንሻዓብያ ምቹ እዩ ብስሩ እነ ስብሓት እነ ደብረ ፅን ብእዝኒ እዮም ዝስኩዕሉ ብዓይኒ እዮም ዝስኩዕሉ ኣጣዓዒሞም እዮም ብስሩ ኮፍኮ እዮም ንብልዎ ሻዓብያ ከም ላእተወት ንትግራይ ሻዓ እየ ኣነ ተገንዚበ ውይ በሪ ማርያም ፅዮን ውይ ኣነ ከጠልለኩም ኣነ ይብለኩም ኣለኹ ከጠልለኩም እየ ካብዚ ኣብዝተሃልኹም ተጋሩ ብነት ብለኩም ኣለኹ ሕማም ሽኮርያ ከሒዘኩም ደንብዝሐ ከሒዘኩም እዚ ደበት ከሒዘኩም እዚ ካልእ ከሒዘኩም ውፁ ካብዚ ገዛ ኣይ ውፁ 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 ለይ ውፁ ካብዚ ገዛ ውፁ ከይተሓሙ ከይተሓሙ ውፁ ኣነ ከጠልለኩም ይብለኩም ኣለኹ እቲ ቃላት ማራ ነ ጥንቃቅ ትገለመለ ከምዚ ማዕበል እንታይ ክብል ክትብላ ኢልክን ከምዚኣ ኢልክን ክንታ ሓደራ ተረዲእክና ኣነ መርአየ ጥንቀቅ ኮሚኒታት ብጣዕሚ እየ ጥንቆ ግን ውፁ ከይተሓሙ ከይተሓሙ ንሓለፍትኹም ብስሩ ከምዚኣ እንዳገበር ኮ እዩ ብስሩ ኮ እዩ ከምዚኣ ጓንቲ ጌርና ከምዚኣ እንዳበልና ንሓለፍትኹም ኣፋኒና እዮም ተረዲኹምኒ ስለዚ ትድገረመኒ ኣብዚ ዝሓለፈ ቅድሚናታ ፕሮግራም ምእታዊ ኣብቲ ዝሓለፈ ንፕረዚደንት እስያስ ንዶክተር ኣብይ ንመንግስቱ ዝቕልደሉ ዝነበረ ትግራዋይ ኣብ ዩቱብ ኣለኩም ርእይዎ ንፕረዚደንት እስያስ ነታ ሙሉቀን ሙሉቀን ድበሃል ገለመለ ዝቕልደሎም ዝነበረ ትግራዋይ ደብረ ፅን ኢሎም እዮም ኣብ ሶሻል ሚድያ ምፅኦሞ ከምዚ መልእኽቲ ከምዝሃበ ደብረ ፅን ይህብ ኣሎ ኢሎም እዮም ቀዲሖም ፖስት ኢሎሞ እቲ ናይ ብቐዳይ ድምፂ ዝሰምዓኹሞ እቲ ኣብ ዩቱብ ኣለኩም ርእይዎ ንፕረዚደንት እስያስ ክቕልደሉ ከሎ ኤግዛክትሊ ፕረዚደንት እስያስ ይመስል ንሙሉቀን ክቕልደሉ ከሎ ኤግዛክትሊ ሙሉቀን ይመስል እቲ ኮሚድያን ናይ ትግራይ ሕጂ ብኡ ገሎም ነቲ ህዝቢ ብሬይን ወሽም ገይሮም ሞ ነቲ ናሃቶም ህዝቢ ስለዚ ሎም መዓልቲ ግን ታ ሜይን ናዓይደእተወትኒ ሓደ እዚ ድግበር ዘሎ ብሶሻል ሚድያ ብፍላይ ተጋሩ ድገብርዎ ዘሎ ብፍላይ እዞም መንእስያት ናይ ትግራይ ንገብሮ ዘሎ እቶም ኤርትራውያን እቶም ወለዲ ንኩሎም ደቅና ኣብ ትዊተር ክፅሕፉ ኣብ ዩቱብ ክፅሕፉ ኣብ ፌስቡክ ክፅሕፉ እቲ ኢሜጅ ብሓሶት እንዳበሉ ንሕና ግን ብሓቂ ክንፅሕፍ ኩሉ ወላዲ ክተባብዕ ይምነ ወይ ከዓ ይላዎ ነቲ ኩላትና እስ እዛ ቪድዮ ሸር በልዋ እስ ብዙሓት ሰባት ኣሎ ከምዛ ላይ
تودي شير صفع عندنا تودي لا بيرترا اوكي ثانك يو ماي سو كلاتنا ايرتانا ابزا لاينسي بزو حسب مشير لهو كلاتنا ايرتراوان بليز نتوم احواتنا دقنا كله اب غزا اب تا غزا دلو بيتسمنا ديم واتيفر اب تويتر كتصحفو مثلنا ايرترا بلكا غلصو نتي دلو ناي سلام نامنت ايرترا اتي ادا غليلو مشي يقششلو ايرترا اتي ادا غليلو مشي يقششلو يقششلو تحقق نغروكم كبارن مصبو غيرا اوتياتو طب غيرا لكعم دكيرا اوتياتو ايرترا هناتس كله دغبر نبره لك لكعم تاريخ سلا زخوني زت فلطو لكم حجي عين حب عينبل افلو بهونه في حم تزارول كبادمه بسريهم سرته هلكم او صنا يمرون يرون كم حجي كبادمه بلكم الله حاد بكلاشين كيتواقع انا بكلاشين بهال سراوي ارتاس بكلاشين كيتواقع لك لكعم بمدفع ناي شعبيا اخر لو خمسه تونچاف مشالو زي ويو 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 ويل ده هي مشالو زي تونچاف كلاشين دي بحال كير ايو سراوي شعويا بعينهم كير ايو لك عما اسمعي سيدهم دحريو دحر قرب ساعات نبار مئتو مسفلا سراوي شعبياس كم زبقولنا يديلتو بقولنا يديلتو تفوتوتكم كم زبقولنا يديلتو حالن سمين غوص اغرون حفابيلو حالن دوبو غوص اغرو حفابيلو حالن مبرق حالن معراب كم زي ناي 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 زين مفالس كومت خمزي ايلم تاني حقول لا بس ترديوخوني مرفع ناي شعبيا دي قوليهم ويلو بسم بارد موتو قوليهم قوامي دوام قوليهم ترقرقا بيلوام ترديوخوني حالا ناي شعبيا وتهدر حالا ناي شعبيا وتهدر بعينهم كير ايو كاب بعد ما دبها ترقرقا بيلو تيوام ازي زخواني ارتراو كتحبونو لخما نقبع قدم عيني زارو لنا نيرنا بيكز ارتراو قدم سرحيد سرحتي ارتراو ترديوخوني كبار المجين حنساب إن حوارن لمين نابلة يتيو مرفع نعيش عبيا وشتو نابلة أخول بكوف مسبر لهم مريت قط كوين عتر دي أمني نعقب مريت نازبوتو دستبر اسم قرين قرين كم زناي ناي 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 بيتنام تر دي أمني كم زناي بيتنام رئيس دستبر اسم قرين قرين تر ترف كنا عتري فيها لذي أفلو بهم نفيحهم قوم بلو سيل كاز قلما ليكونن كبار ما قلت لكم ذكروهم طبق يور ذكروا تيكم شعبيا ذكروا تيكم سو مرتنا ديو ذكر ربيلو تيكم ها لازم ت ت ت تخالقين تقبروا اللو خالقين ت peace agreement ناي ارتراسي سلسيان هاجرات تفراري منهم ردهوني سلسيان هاجرات تفراري منهم سلسين هاجرات سلسة فرارما ندكتور أبي تبغ من الصوت وامي لأن ثمان سيات نحو واحد كن سكر نحر أراد كيلو نحر تأتينا نحو واحد نحر نابسلت أن كان بتصح أراد كيلو نحر تأتينا ندكتور أبي كابس ك نحو واحد مس دكتور أبي خوينا خن على ياخ أقوى مينيرو مس ويانا خوينا ندرج علينا يو سيمبل من سويانا خوينا ندرج علينا يو ويانا سي شعبيا سالاد علي الله كوفيلا سلازي ندبس دكتور ابي كوينا نويانا مئلاي انتاي تتقم عبد الله ابو هات اسيرو دا يا ابو يوسف مس ويانا كوينا ندحر ندركتا علينا يو مس دكتور ابو كوينا مسخون كسريحي لنا نويانا مئلاي سي انتاي تتقم ويانا اتيو يرترا ابو تقرأ اتيو دودو قبل تاري امنت ابس سو منت ابس زعما حرقه يمدلو تاري امنت ابس يمدلو ترى ديخوني اتيوب تگراي امو انتا كان حغزوكم حراو طوندو خيدو ويا انا بتگراي اتي لو دقيبل سو تا حغزوكم انا سبي ولنت بلو نيركم دبرصين عايلو يفكر نيرتو دبرصين سراوي ايرت هايلو سو وات كان اي هيلب يو جايز وات كان اي هيلب يو What can I help you? Sarawit Eritrea maqalallo uwe harray imontay ka xugzukum so adi daaralo ar mashashim dollo wusru ko yus gus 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 galiyum sa galiyum sa dilew maabel zum lahasti maabel royo sarawit hegrefa bzaati lubsi ar tigray ati lo royo maabel royo izidi mangistaha wala ambasaw gwazum kullu
كتحقسني أب وير يسراوي دير ترى مقام مقالة عتم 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 دابا الخير كله حرام ناي مقالة بو ب ب ب بتعتق أمين جلمن أتا شعبيكو حرام ناي مقالة سي تنتن دكانش ناي مقالة سي تردي أهوني بتعتق ناي ورساي جلمن كريون كلوا دكت شعتبير جلت البحر اللوا جلب زد اللوا جلب زد اللوا جلت الميلا جلك هدراي جلك أيح جلبك خمسي راس هذا اللوا جلبلي بيشتقوا في اللطو إيرتران كوت إيرتران إيرتران بيشتقوا قاعد في اللط حلف تيلكو شتاء إيرتران وشتاء نايبرة تلكو حرام نايب قالوا كنزيلين كأندر يوسف كنزيلين قاعد واي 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 ليش سرقوا يتم قويسك سرقوا يتم قويسي كم زكوا إلى عد قاير بلو مسو سرحي لسرح وياكم تسريلكم لي على إنجيكوا أرجورو تحققوا لعليهم يرفض أنا انتي جبر ناوي انا انتي جبر كبوست الوع التنيره المحجسي عدي انتي جبر انا تفيني سراويتي ارتنا انتي جبر انا تفيني ناوي انا خمس جبر اللو مزخ جبريو دبلت انا ابزي اللو قلبت حدبت اللو نحك كل الوع تخينس انا سناي سراويتي انا كم انا سهيك دفي انا سناي سراوي ارتنا سراوي اللو انتي وعل انتي جيروسي نعاي كتف عني do you think انا دي فلت مسيلكم او كنت ادخل لك سم كيف دبنكين باهم كسمع خلوخي كم زي كيف لوين ترى ديقوني كله من ده سبعة أنا نا حواتين ولا نا عدين ولا زخون أنا قدرت خوين ميتة بوست هاي براني ميتة بلوك مرة أتكت يا دبل قوميو مستير كان باديو كم نحنا حواحد هاي كنا زخون أنا قدرت هالي دزرب دقبر نقرأو يسرح على تيلو ما انت هاي يلا هاي يوم مالو زنها ناسي لمي كم زي بولي بول كابلو مالو كم زي بولي بول مش ناي بحر مش هالو تحرى يا حرمة يقابل لهم قائل له قالت لهم لي سوا كتري في حجي سوا كتري من تصار كتري فيو لحد من تصاري عبت او خاصوس له بك خمس بولي بولي رك على لعته لهم ف حسب انا بسيت تردي هوني سو انا سي دي فلت دي مسيلكم نفلت كوينا جين بصلاتك سمع كله ورا بصلاتها سمع كله كيف قالوا لك يري ولا كمان عايزك تفوتوا جين ورخا سراويتي اثراس ما عبالي الله هينا اللو اما مقالا خيترفا ما اخل مقالا اتي اللو تاريخ ويزي حزوه تاريخي ويانا اسمراخت اتو اي كعلتن ويانا قل محجيش حنسي عطمتي سامي سالساي ورار با سوري كبارون تنقلم اللي اسمراخت اتي تمدب نيرو سراويتي اثرا بقلعو خلو ادي سابا اتيو بقلعو خلو قدم مسكو بزها عدي سببا مقالين كاوازي مولو ارحا رديوني قدم سورا كله ابي عدي سابا غازيمو عتم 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 قبل بقى زنام حرو شعو تحنغول المستراح مستسالد كم زتاتو ني حنغولا او يتسطي مولو ني زوم حرو طريقهم سراوت ارتاسي بشنت عتم تي سال حدن غامبار لنغورم قد بقى كم ز بتاسم دتول ولا دمسل أقول عصام أي بلوك أي جبركني إذا حنت شكرا حذك إسرائيل مصر أيوة بلوك مالو ولا زمان حرو بقى تبع حنقولهم سجاب حجي بقى تسراوي إيرترا تناي نهيز بوقم بار سجاب حجي يدورو سراوي إيرترا بيش أنت عاتي بنتي سأل حدن أب ماكن أدي سبب غازيمون دحرتيلنا وارساي وارساي أبوتاتو أب أدي سبب غازيمون دحرتيلنا وارساي أب ماك أنا غازيمو يبللو توم دكلاه أب ماك أنا خا غازيمو زقلا زنايت مال 30 حدن زريا خا امقله استهنا بيلوم سنتاي كن حجزكم حجك 50 ندقللك اكو اخت زاره بقى همزي سئل كان ندقللك اكو تزاره كن زاره ومن هيلكم طب سئلنا سمعنا كن الله هي ومن هيلكم طب سئلنا سمعنا كن قبره ومن هيلكم سئلنا سمعنا سراويت ارتانا عايلكم سئلنا سمعنا كله دبرصنا عايلكم سئلنا سمعنا كسراويت إرتراب تدلوا أو إن ميسايل قرنا فنركب ولا من هيلكم صقلنا سمعنا حجي سراويت إرتراب مريت قط غير واب تقرأي أوه ما منيت أبس تهن قبركم تهن حجزكم آتي بتقرأي تقولون لهم أوه دق إبن سو عسران قرنا عمد هتمريتنا خديش كون هيلكم عسران قرنا عمد عن مقرة كوفت هيل سراويت إرتراب تهن قبرماني زبيرت راب دغرو لسنتا خجبر يعرفنا خمان كابتسئلنا مسرع سالا سراوي ارترا اودا اتوي
كانت سألنا مسرقي عرفنا السراب إذا نبي بعال فنكر حجنا وعلو لنا مش إذا نبي بعال فنكر لو علو لنا فنكر سي بعال على حجي سالا أود أتوسي تبع على فنكر بدأ سرق بدأ سرق أنا سألنا يجعانونا نحلف لنا حدا ناي جونتا حدا ديجيتال ويانا سألنا سرقنا لون سقابلو مي سالا سراب دي إرترا سالا سراب دي إرترا عام خمسة لومي قروفو زيان هانا إنا كومينا نبنيرنا سالا سراويت إرترا جين ترديو هون سئل اسم إسرائيل لبا تفيوا قالي أبت أبزر إساة سقيل لبا قالي ألبا مع كرة خفيلو قالي أبت كلية حيزاتو قالي بفنش أترهز قالي أقالي لبا تفيوا نسئل مسرا قزيه اللي الحجي كوميدو اللو حجي تدليكم حفكف برو تدليكم مريت كيلو ترى ليهم أقرعكم زناء ديلتاي ترى ليهم سفاح فعبلو ترى ليهم قلم يلبلو ترى ليهمني ترى ليهم قال له خيار بالدروفو تمت أول وقت إلا سرعت إير ترى تزرعهم أي تريهم مر لهم قميصهم مر لهم أنت داي صحت أنت نسيهم ماسكم قاف ربولة ذيع نايل بقول لحد ري سرعت إير ترى بار كم بكم فيرنس كانوا قروكم بكم بكم فيرنس بكم حمزة مشاله السند حتبلوه تخونكم ستغويت نانا السيبك أسرعت يا ترى حاجي حوجز منتن ترى لي منجس الجبر ترى لي لوجو حف ترى لي أراد كده سكن ترى لي كم قال نبي بيل غير كميو نعي كنت أرفعني عن تغلام مركز رانا يتغلاني هنكو سيب ترى حزن جين كنا جروكم ترى حزن ناي تجارو نجر إذا خلوا أيه خن عينا تقرأي دبل زنورو حالة بلكم على نقو حالة تقرأي كازاد جك كتيتو أو قلنا خالنا تقرأي دبل سبيلن حالة بلكم على نقو حالة تقرأي إذا خلوا دفكر وزنورو حالة تقرأي بلكم على نقو حالة أب تقرأي كيدوس أب تحتوي أنا خوين على سالك زبيلة يلن كابيكم تقوه because أبو يسمع حازم كلهم سبب سلطان دوك أم عبد الجيم دمهرو سيعبرها بوسطن يدلو أب كا كامبريدج أب بوسطن كوينو ترديهمني ندوك أو كم سلسي أم دوك أو ترديهم أب كم يدبر لبيت مرتين دمهرة تقرأ كت عوة الله وتقرأ كت على سالا يدبر كم يوم ناي واحد مرحتي سيعبرها سلسي أم أب بوسطن أب كامبريدج بهالبوتا أب بوسطن أو يوم دلو نسلسي أم دوك أو حرمت نسلس يوم دوك ندم هارجين ندك تجري كنت عوّت على الله وتجري كنت على سال الله عيدي بالكريوكم دي شعبي يا خان تيجي بنوش لكم أعتقد دميت بدي خالي وانديكم فاتينكم عجى خريكم دي صبغة أنا حمك بدي حدر أنا كحمك بدي كار حدر زقت ما ديهم زبع الكالسي زقت ما ديهم زي زخرس تري ورا لهم زجيوم حارنا خروستوس زجيوم حارنا خروستوس زتري ورا لهم سلف رسال للو إذا بريزيدنت رايت غرايز نبريو إسك تصحفوا لي تقرأوا يتيخ صنو قالت بهل اللي تفلت إير صنو إذا تفلت إيرو إذا سلف رسال للو إذا بعال كالسي إذا بيج أود بيج أنا يقول الله خالص جرر الله سيد فلت إيرو إذا تفلت إيرو إذا سيد فلت إيرو زي إذا سي تفلت ورو مبوح إذا تخاف قايد بلك أنا خمسة تخون عم تتصور كون بونس جاب قبلك ماله أنا إذا دخون أنا فيسبوك عزيز دخيل بك عيريان فيسبوك اللي حلو بي إذا تفلت يا رزي إذا قريلا أنا مثل زي إذا ما فلس ده مثل حمل الله ما فلس إذا تفلت يا رو علهم ده تجارو إذا سلف سأل الله ريو شوف this guy ريو زي إذا سلف سأل الله ريو زي وتصير ناس عبي أيو ريو فوتوشوب يبلك ماله صن ريو فوتوشوب يبلك لا هو مركز يرو فوتوشوب يو فوتوشوب يو زخم ده قالوا كأخ زي سلزر عاوز خلني هنقط قرص حاسب كان عن توي تري ورا لكم زي تري ورا لقي بح زي تري ورا لقي مركز حيث كانت أطاو
ጠጣው ሰልፊ ኮንካ ጠጣው ኣብዚ በጥራ ምኳኑ እዚ ወተሃደስ ርእዎ ኣብ ጥቁ ኮይኑ ከምዚ ከልቢ ናይ ከተዛውራ ዝኸድካ ከልብስ ሚዚክ ይሰማዕ ኣሎ ርእዎ እዚ ሚዚክ ይሰማዕ ኣሎ ርእዩ እዚ ራፕ ኢሉ ሰምዕ ዘለኩ ሕጂ ሓደ ጋንጊስተር ማሪኹ ራፕ ኢሉ ሰምዕ ዘሎ ዝርኦ እቲ ሓደ ሰልፊ ሰኣልሉ እቲ ሓደ ሚዚክ ይሰምዕ ምሻዓብያ እዩ ምሻዓብያ ምበኣስ ውፅኢት እዚ ይብለኩም ኣለኹ ከምዚኣ ዕቁብ ከምዛ መፍለስ ድራየት ከምዛ መፍለስ ደበረት ኮይና ከምዚ ኢልካ ጠጠው እዚ ኩሉ ትፅርኒ ዝብላ ዝነበረ ለማኒ ኮንካ ጠጠው ለማኒ ኮንካ ጠጠው ስ ከም ኢና ንገብር ከምኡ ንገብር ሻዕብያ ገንዘብ ክምደመ ኣሎ ገንዘብ ይከበ ኣሎ ይውለን ኣሎ ስ ፅቡቅ ምውላን ፍዓት ኢና ስ ግን ሞቢላይዝ ግበ ክሳይ ገበር ዝተኣከበ ንኣወፃፅ ይውዓል ሕዚ ካል ዝተኸዩ ረዮ ሕጂ እቲ ንህዝቢ ትግራይ ኢሎም ዳኣከብዎ ገንዘብ ባዕዝሎማ ተንኪሩ ተባሂ ወይ ስለስለክለይ ብህዝቢ ትግራይ ዳኣከብዎ ገንዘብ ህዝቢ ትግራይ ጠሚዶ ገለመለገለ ኢሎም ነበርዎ ረእይዎ ሕጂ እዚ በዓዚ ኣሉላ እንታይ ይጥቀሙሉ ቀላይ ጠቂሰልኩ ነረ ንምንታይ ይጠቀሙ ርዮ ብህዝቢ ትግራይ ዝተኣከበ ገንዘብ ርእይዎ ተጋሩ እታ ትግራይ ትበሃል ዓዲ ይብለኩም ኣለኹ እታ ትግራይ ትበሃል ዓዲ እቲ ህዝቢ ትግራይ ሳምታይምስ ኣነ የደንግፀኒ እዩ ሶሪ ግን ሳምታይምስ ብልብ ኢ ደንግፀኒ እዩ ኣዛብእስ ደይውዱኡ እዛብ ደፍሪ እዚ ሕጂ ርእዎ እቲ ብህዝቢ ትግራይ ዝተኣከበ ገንዘብ እንታይ ይብለኩም ኣሎ ርእዎ እዚ መፍለስ ገንዘብ ይዝከበሎ ይውለን ኣሎ የስ ፅቡቅ ኣብ ምሁላን ምኩዓት ኢና ኢድ የስ ኣብ ምሁላን ምኩዓት ኢና ግን ሞቢላይዝ ግበ ክሳይ ገበር ዝተኣከበ ንኣወፃ ዝካየድ ዘሎ ካልሲ ይውዓል ሕዚ ካል ዝተኸይሩ ቤት ትምህርቲ ምህናፅ ገለገለ ዝውሰን ናይቲ ድ ስራሕ ኣይኮነን ዘለና ሕዚ እንታይ ደኣ ካልኦት ኣውሶርስ ተገይርኩ ሃቦም ኣሎ ቲድ ባዕሉ ዘይሰርሑ ንድሕ ኮይኑ ንካልኦት ኣውሶርስ ንሚድያ ድ ንናይ ኣድቨኬሲ ስራሕ ዝሰርሑ ከም በዓል ኤስጂቲ ኣውሶርስ ክግበር ኣሎ ተዓሙታትና ገንዘብ ተዋሂቡ ንሳቶም ክብልዎ ኣሎ ናይ ዩስተን ተመክሮ ምልዓል ይከኣል እዚ ከፍ ኢሎም እዮም ገንዘብ ወፅኦም እዮም ሰሪሖም ስራሕ ንሱ ትዝራህሞ ስፒች ከም ዓይነት ገንዘብ ተኸፊሉ እዩ ከይከፈልካ ከይወፅእካ ዝበሃል ነገር የለን ዘርፎር ናይ ካልኦት ተመክሮ እንዳወሰድና ንሳቶም ውን ሓቢርና እንዳሰራሕና ከመይ ሰሪሖም እንዳርአዩና ክንውፅኦ ዝግብአና ገንዘብ እንድሕርሃልዩ እንዳውፃእና እዞም ንሰሊዶም ዘለዉ ዝዓበዩ ቆልዑ ተተኮስቲ ዋና በረርቲ ጌርና ተጠቂምና ዝበለፀ ኣብ ሚድያ ኣብ ዲፕሎማሲ ኣድቨኬሲን ኣብ ናይ ላውቢ ስራሕን ክንብል ኣለና ገንዘብ ክወፅ ኣለዎ ተረዲኹም እዚኣ ታፀወታ ብህዝቢ ትግራይ ገንዘብ ትእክብ ተረዲኹም ብህዝቢ ትግራይ ገንዘብ ትእክብ ድሕሪ እቲ ገንዘብ ዝተኣከበ ንትግራይ ከይሰደድካ ኣብ ዲያስፖራ ዘሎ ናይ ሶሻል ሚድያ ኣብ ሶሻል ሚድያ ድነትፉ ንዑም ዳመወልካ ነቲ ህዝቢ ከይሃብካ ነቲ ህዝቢ በዓል ፈልጥ ተረዲኹም እቲ ህዝቢ ትግራይ ኣብ ትግራይ ዘሎ ብሽሙ ተኣከበ ማዓስክረሉ ህዝቢና ይጠምርሎ ገለመለ በዓል ፈልጥ እቲ ገንዘብ ይተኣከብ ካብ ቃሉ ሰሚዕኹሞ እቲ ገንዘብ ይተኣከብ ተረዲኹም እቲ ገንዘብ ይተኣከብ እሱ ገንዘብ ምስተኣከበ ንዲያስፖራ ዘሎ ናይ ሶሻል ሚድያ ድውዕል ንዕኡ ይኹን ሹፍ ረይ ሕጂ ተንኮረይ ነቲ ኣብ ትግራይ ዘሎ ህዝቦም ግን ኖሞር ኣይንጫልዎን ኢና እቲ ገንዘብ ዝተኣከበ ይተሓዝ ኣብ ሶሻል ሚድያ ነውዕ ኣሎ ንናይ ፕሮፓጋንዳ ነውዕ ኣሎ እዚኣ ናይ መወዳእታ ተረዲኹም ናይ ተጋሩ ዋላ ነቲ ህዝቦም ለኩም ኣለኹ ሕጂ ነቲ ህዝቦም ዋላ ፍፁም ደይ ሓሊሉ ህዝቢ ትግራይ ይቅተል ኣሎ ህዝቢ ትግራይ ተሰዲዱ ምሽሉ ኣብ ክንዲቲ ዝተኣከበ ገንዘብ ንትግራይ ንስደዶ ንብልኹም እቲ ዝተኣከበ ገንዘብ ኣኪብና ሰብ ሞር ክህብ ኣሎ ክውፅእ ኣለዎ ድሕሪኡ ናብ ሶሻል ሚድያ ነውዕ ሎ ብልኹም ኣለ እዚኣ እታ ናይ መወዳእታ ፀወታ ናይ ትግራይ ትኒቶ ሶ ክድውለልኩም እየ ብሞር ማታን ሰብ እናሳተፍና ክንከይድ ሶሪ ዓንተይ ቅድስቲ ቆሪፀክ ነይረ ከተማ መቐለ ኣብ እንዳ ገብርኤል
ሕዚ ኣብ ከተማ መቐለ ኣብ እንዳ ገብርኤል ከባቢ እየ ዘለኹ። ዳናይት ዘመንፈስ ትበሃል በዓልቲ ታሪክ። ዳናይት ወላ 10 ዓመት እናሃሎ ተትሒዛ ብገዛ ወላዲኣ ከም ዝተደፈረት እስከ ሕፅ ረቢልክ ከመይ ነይሩ ነገርኒ ተጋሩ ንጓሎም ድዳፈሩ ንመጀመርያ ግዜ ኣቦ ንጓሉ ዝደፍር ኣብ ትግራይ እዚ ኣብ ከተማ መቐለ ኣብ እንዳ ገብርኤል ከባቢ እየ ዘለኹ። ዳናይት ዘመንፈስ ትበሃል በዓልቲ ታሪክ። ዳናይት ወላ 10 ዓመት እናሃሎ ተትሒዛ ብገዛ ወላዲኣ ከም ዝተደፈረት እስከ ሕፅ ረቢልክ ከመይ ነይሩ ነገርኒ ኣነለም ብፀና እየ ሞይታ ድሕሪኡ ናብ ኣቦና ከድና ሓንቲ ዓመት ምስ ተቐሚጥና ራእ ኣክሱም ዝሰምሃይሮ ማለት እዩ ኣበይ እዚ ውቕሮ ካብ ሓኪም እዩ ነይሩ ካብ 10 ዓመት ደፊርኒ ኣብ 11 ዓመት ለተሸዓ 5 ዓመት ምረት ንመቐለ መፅና ስራሕ ዘውር ምስ መፅና ዝደለ ተድሒዙ ቀስም ንበይ ንኸድዮት ታሪኮም ዝሰማዕኽዎ ካልኦት ኣሕዋት ክውን ኣለዎ ኣቢ ሓፍተነ ኮረምቲ ነብር ንኣነ 2-3 ግዜ ጥንስ ዝሰድላ ነይሩ እዩ ወልድያት ሉም ነይራ እያ ናብ መጀመርታ ሳኣይ ነራ ድሕሪ እያ ኣነ ንኣይ ክደፍረ እንተሎ ሳብ ምሳና ቅመጥ ነይራ እያ ነታ ዓባይ ጓሉ ደፊሩ ትግራዋ እዩ ነታ ዓባይ ጓሉ ደፊሩ 3 ግዜ ጥንስ ስዲድላ ነዚኣ ከዓ ወሊድላ ሰብ ትገብር ለካ በርያ ግዛዕ ዝለበልዋ ኳኣሳዊ ጫትኒ ትምህርቲ ኣቋሪፀ ገዛ ተኻሪ ምንባር ጀሚራ ብኦሶ ማለት እዩ ኣብዚ ሕዚ እዋን ዳናይት ጓል ክንደይ ዓመት ይኽእል 25 ዳናይት ኣብዚ ሕዚ እዋን ቆልዓ ጓል 11 ዓመት ከላ ኣባ ወሊድዋ ነታ ዓባይ ሓፍታ ከዓ 3 ግዜ ጥንስ ከም ትሰዳ ገይርላ እዚ ታሪኩም ኣብዛ ዓምፃፅ ገዛ እዚኣ ተኻሪኺ ክትነብረ ኣለኺ ከመይ ትነብረ ኣለኺ ብለለና ነገር ክንነብር ኣለና ካብኡ ቦልክዕለ ወይ ሎ ብዙሓት ሕጉዝሳት ትምፅና ኣለ ገዛ ኸርያ ንኽፍ ለና ኢና ናድሓንኢና ነቲ ታሪክ ሰነደት መንእሰይ ደራሲት ድማ ኣብዚ ጎንና ኣላ ወይኒ ኣብርሃ እቲ መፅሓፍ ተኻቲሙ ኣብዚ ሕዚ እዋን ንህዝቢ ተበቲኑ ኣሎ እዚ ታሪክ ማነ ብዙሕ ክስታይ ከብላይ ዶ ብዙሕ ጉድ እዩ ብዙሕ ንሃትኩም ከምዚ ሕማቕ ታሪክ ዘለኩም ተረዲኹም ሕጂ ትተንኮል ንሃትኩም ሓደ ወላዲ ንደቁ ከይተረፈ ጋሰስ ንድሕርቲ ኮይኑ ንደቁ ከይተረፈ ደሓፍርቲ ኮይኑ ታሪኩም እዙ ይበቃ ኣነይኮንኩን እዚ ንሃትኩም ታሪክ መቐለ ኣብ እንዳ ገብርኤል ከባቢ እየ ዘለኹ ዳናይት ዘመንፈስ ትበሃል በዓልቲ ታሪክ እዚ ብቮይስ ኦፍ ኣሜሪካ ደበለ ባዕለኹም ደበልኩም እዚ ታሪኩም ኣብ ኤርትራ ከምዚ ታሪክ ጉግል ጌርካ ናይ ትረክብ ና ይኽእል እስከ ሕፅ ረቢልክ ከመይ ነይሩ ነገርኒ ኣነለም ብፀና እየ ሞይታ ድሕሪኡ ናብ ኣቦና ከድና ሓንቲ ዓመት ንክልተ ደቁ ነቲ ሓንቲ 3 ግዜ ጥንሳስ ይብላ ውቕሮ ካብ ሓኪም እዩ ነይሩ ካብ 10 ዓመት ደፊርኒ ጓል 10 ዓመት ደፊርዋ ንጓሉ 5 ዓመት ትምህርት ንመቐለ መፅና ስውር ምስ መፅና ዝደለ ተድሒዙ ንበይ ንኽድዮት ታሪኮም ዝሰማዕኽዎ ካልኦት ኣሕዋት ክውን ኣለዎ ኣቢ ሓፍተነ ኮረምቲ ነብር ንኣነ 2-3 ግዜ ጥንስ ዝሰድላ ነይሩ እዩ ወልድያት ሉም ነይራ እያ ናብ መጀመርታ ሳኣይ ነራ ድሕሪ እያ ኣነ ንኣይ ክደፍረ እንተሎ ሳብ ምሳና ቅመጥ ነይራ እያ ኣብ ሓደ ገዛ ኢና ንነብር ድሕሪ በቃስ ተድሒዙ ምስተድሓዘ ዋሕስ መውቱ ተሓልሉ ወፂ ካብ ሰሜን ፖሊስ ጣብ ዝር ተስ ማለት እዩ ካልእ ኣብዚ ረዩ ትማሊ እውን ፖስልያ ነር ትሪኢኹም ትማሊ እውን ዘርግሞ ከመይ ሎስኪ ኣብዚ እዋን እዚ ትመዓል መንፆታ ትመዓል መንፆታ ሕዚ ዲና ብዙሕቲ ሶሻል ሚድያ እውን ኣቕርበ ስለ ዘለዎ ተፀገማት እውን ሞር ንሰምዑ ኣለና ዲና ኮይና ወይስ ካብ ቀደሙ ድዩ ከምዚ ሕማቕ መስካሕክሑ ነይሩ ብጣዕሚ እዩ ዘፍርሐካ ማለት ንምውሳንስ ይኸብደካ እዩ ግን ትመዓርኒ ደቂ ኣንስትዮ ገና ድሕሪት ኢና ዘለና ብፍላይ ድማ ትግራይ ማለት ኣብ ደርብታት ይበፅሕ ዝነበረ ወፅዓ ኣብ ክላስ ዝነበረ ወፅዓ ንምቕራፍ ለል 17 ዓመት ኣብ በረኻ ዝተቓለሰ ሕብረተሰብ ዘለዎ ዓዲ እያ ካብተን በቲ ዝነበረ ስርዓት ይጭቆና ዝነበራ ክላሳት ሓንቲ ናይ ደቂ ኣንስትዮ ክላስ እዩ ትመደብ ማለት እዩ ስለዚ ናይ ደቂ ኣንስትዮ መሰል ምርግጋፁ እውን ካብቶም ዝነበሩ ሓደ ናይ ትምህርታዊ ቃልሲ ዕላማታት ኮይኑ ንሃለየ
ዝኹሉ ዓመት ተቃሊሱ ሕዚ እውን ግን ሰብኣይና ዘለና ብዙሕ ፈንተት እውን የብልና ከምዚ ምዃኑ ብጣዕሚ ይሕዝነካ። ሴክሽዋል ቫዮለንስ ብጣዕሚ እዩ ብዙሕ ኣብ ደቂ ኣንስትዮ ዝበፅሕ ፆታ መሰረት ዝገበረ መጥቃዕቲ ኣብ ትግራይ መስካሕ ክውሕ እዩ። ካብ ኢትዮጵያ ካልአይቲ እያ ትግራይ ብሴክሽዋል ቫዮለንስ ካልአይቲ እያ። እንታይእዩዳታ ካልአይቲ ምኳኣሎዳታ ኣሎ ሕዚ ቅድሚ ዝተወሰኑ ሰሙናት ኣብ ትግራይ ናይ ዓለምለኸ ናይ ምሁራት ጥምረት ዘቕረብዎ መፅናዕትን እዩ። ካብቲኡ ዝቐረበ መፅናዕቲ ሓደ ኣብቲ ደቂ ኣንስትዮ ማዕንነት ኣብቲ ጀንደር እሹ ድዩ ነይሩ ኣብኡ ዝቐረቦ መፅናዕቲ ዳታታት እዮም እዚኣቶም። ብዙሓት ሰሙያ ብሓደ ኮይኖም መፅኒዖም ዘቕረብዎ ዳታ እዩ። ኣብኡ ከም ዝቐረበ መሰረት ካብ ትግራይ ካልአይቲ እያ ኢትዮጵያ። እዚ ማለት ሴክሽዋል ቫዮለንስ ንብል ዘለና እንታይ ማለት እዩ? ኣብ ውሽጡ ኣስገድዶ ሬፕ ኣሎ፣ ዓመፅ ኣሎ፣ ጠለፍ ኣሎ፣ ምቕጥቃጥ ኣሎ። ሰብኣይ ንሰበይቱ ምድጓር ምቕጥቃጥ ምሸት ምሸት ናመፅኻ ከም መሰል ዝቆፅርዎ ደቂ ተባዕትዮ ብዙሓት ኣለው፣ ትሕቲ ዕድመ መርዓ ኣሎ። እዚ ኩሉ ተኣኪቡ ትግራይ ካብ ኢትዮጵያ ካልአይቲ እያ ክንዛረብ ከለና እንታይ ማለት እዩ? ብጣዕሚ እዩ ዝሕፍር። ናይ ስልጣነ መሰረት እያ ትግራይ እናበልና ንዛረብ። ስልጣነ ማለት እንታይ ማለት እዩ? ናይቲ ሕብረተሰብ ፍርቂ ኣካል ዝኾነት ጓል ተነስተይቲ ናቐጥቀጥካ ናጨቆንካ ንድሕሪ ንክትቀርና ገበርካ ናይ ስልጣነ መርኣያ ትግራይ ኢና ክንብል ከለና ብክልትዩስ ኣይጠዓዓምን ኣይኸድን። ስለዚ ንባዕል ንክንፍትሽ ኣለና ኩላትና፣ ተጋሩ፣ ደቂ ኣንስትዮ፣ ደቂ ተባዕትዮ ኩላትና ኮፍ ኢልና ክንሓስብ ንኽእል ኣለና። ትግራይ ካብ ኢትዮጵያ ካልአይቲ እያ ብሴክሽዋል ቫዮለንስ ክበሃል ከሉ ብከምዚ ግና ውናለ ተራራሪእና ዶ ፅቡቅ ተራራሪእና ዶ ሰምዕዎ ዘለኹም እዚ ኹም ከዓ ከስማዕኩም ኣነ ኣለኹም ዶ ብኸም ኢዳ ናሃና ዓቕሚ ኮንኩም ንስኹም ሲ ሎው ኢኹም ብጣዕሚ ኣብቲ ናሃና ለቨል እውን የለኹምን። ኣዴታትና ለዚ ብማዕርነት ገይረን ብስርኢና ኢና ምፅኦ ተን ኣሕዋትና ተረዲኹም ነተን ኤርትራውያን ሲ ብስርኢና ኣረጋግፅኖ ብከምዚ ድዛረብ ኤርትራዊ የለን ተገይሩ ከዓ እንታይ ከም ትመፁ ፅቡቅ ጎሪ ይፈለጥ ይጥልጠል እዩ ታላትኩም እዛ ምህርቲ ትግራወይቲ ትግራይ ካብ ኢትዮጵያ ካልአይቲ እያ ደላ ካብተን ክልላት ካልአይቲ እያ በቃ ተረዲኹምኒ ካብ 100 ሚሊዮን ህዝቢ ናይ ትግራይ ናይ ኢትዮጵያ ታ ትግራይ ትባሃሲ ኣብ ከምዚ ደረጃ ደላ እዚ ታሪኩም ሓደ ሰብኣይ ሓኪም ኮይኑ ንደቁ ድጋሰስ ድወለለን ድሕርቲ ኮይኑ ስዚ ኳ እዩ ታሪኩም ዳእሰ ንጓል 10 ዓመት ድደብል ኣብዚ ደይንስኹም ክትመስሉ ትፈትኑ ሓቀኛ ታሪኩም እዚ እዩ። እዛ ቆልዓ ናይ መወዳእታ ናይ ኤድስ ኬረር እያ ኮይና ዛ ክሪኩም ፀንሐ ክትዓንቶ ወይ ታ ምስ ካባድ ወለደት ማለት እየ እዚ ኣብ ቮይስ ኦፍ ኣሜሪካ እውን ክትረክቦ ትኽእሉ ኢኹም ኣብኡ ደሎ ሰም ኢንተርቪው ገሮምና ሕጂ ትንሃትኩም መጀመርያ ትንሃትኩም ተዲግኒ ትንሃትኩም ሓለውዎ ካብ ምስ ናብ ኤርትራ ሲ እስኹም ናሃና ተንኮል ከተብሉ ከለኹም ብሓቂ ኣነ ኣይውስኽ ኣይብል ህዝቢ ኤርትራ እውን ኣይውስኽ ኣይብል እቲ ሓቂ ናሃትኩም ትተንኮላትኩም ንዑ ተውፅኢካያ ሲ ምውሳ ኮይኑ ኣየድልዮን ይበቃ ካብኡና ሓፍትና ንኸልና ምስ ሓፍትና ሓንታ እቲ ናትክ ታሪክ ኣብ ካልኦት ደቂ ኣንስትዮ እውን ይህሉ ይኸውን እዩ ኣብ በገገዝኡ ተዓፂዩ እንታይ ትምህርቲ ይህብ እዩ ኢልክ ተሓስብ ብልበፅሕን ሓደጋ ስክሓፍር ሃምሉ ይብልን ካብ ደልዩ ዓላማ ስክሰናኸዳ ሃምሉ ይብልን ማለት እዩ ኣን በዓል ክኽትለኹ ብዙሕ ሰብ ተገሪሙ ይልጥምከኒ እና ከምኡታት ነገር ህጋጥም እንትለስ ንሕዝን እዩ ብዝኾነ ክንብለልኩም ሕፅሪ ኣቢልኩም ድሕር ቢልኩም ዕድል ክህኩም እዮ ሞ ኣለኹም ዶ እስኪ ምልክት ግበረለ እስኪ
ديبا سلام سلام لكم لكم هذا ميديا لكم انا وي مع بن حايت نغرات هذا زي انت تطبق البروجرام انت يا اخي حجي يا كان بعالات الصوتات سلازول الانبر لحرنا يفن كل كله خمتي مخنيات ازي نايتر مخنيات حجت حسابهم اذا عينه قد كله ومتيام على السوشيال ميديا منيتري ناي اريترا ناي ايتوبيا كدينوم دكنستيو انتيوم اثرغيا كنتي ام زغبر نو اذا استغبري اب حبر عين دكنستيو كا ايتوبيا سغوغا خلوا ويا نزغوغوز نبر مسيام زرينا زلو باي ذا واي اذا حجي نحنا this is what ازي خمزي انيرني ان نحنا تقلبنا نعوم فايت كنكبر زلنا مالتي ايمي فالتيوم ارتراويان سي دا عينت اب دكنستي مارا سيسي اب هيمن رايت تدجي خاسي the number one is Eritrea. Eritrea more protected. Yeah, اب ارترا سي غالان ستيتي المات لي تخيلا اب حارة عبد خيلا بينا ولا حد ليت سكوفو لها قري ردي قالوا معرفهم مالتي ناي ارترا بعلاقهم يوم كأنه نزاره ومالتي سلازا سي اتي ايميج ناتنا انتاشم قبريهم نحنا خاني ناتهم فيكشن حسوتي بخمون تتعاملنا نحنا انتمتنا بقى كلنا نفلت اعتقنا ده نحنا كن اتحاكي نحنا متصد اتحاكي دحرنا يفن كل شيء اتحاكي تافي نحن زرقان بايرو وي معبك تذكر تحالة فجيزة ذا كندي عمت يا تقبر كلت عمت تقبر عمت نقل جرنا زاكر نحاوم شا سبيتي يا انتاشم بيرو داك انستيو كواتس اصلا ما وصل في زي تخلوك علي نعسران حموشن يس يا تخلكي لندك نستي سلامة وكسلف هجبرة إذا تعرفين عرفني ما بيلوما بزح نجارات كوات خلنا خمسة عينات نجارات زي حجي زارت أنا حد كم حجي أوت يعني من تاي وات يعني بهيلو هذا جزء هذا تجراوي أب هذا ميدا زار ميرو إذا إتا سينما نيزاف كنولهم مغنيات التناي تجراي ن تاش مزور لنا بلاشو يوم إيلون هذا تجراوي يقامير نزنا قرزي. تندك نستيا بابا أز ولدت إيش أي زلوا نمن تاي كم زجرام سن من تاي تي دبرت إند كارا. دا إذا تي بريزيدنت ناي كنل تقرأسي نمن تاي يو الله رد جبر كم زعينة نجران. إذا سيا أبتوخنا هذا بزح نجر كبر كبر يقولون. عندك أنا دماني داونلود جري على لو حد تقرأ وحد يجزار منيرو. أب إيرد أب تقرأ إند يكونن تدخلنا. أب تقرأ إند يكونن إيش أي بزبزحو. نحنا سي تغراي سي اتازنا اسد اتا بدخنت بزبن ملس سغراوي تسديدو بزبن ملس اتش اي بي بزيحو ايلون قال حدا في جيزه كن تا اي تطبقنت تي اكسترا وخمز عينت كزار كله قلوب يمزبلو خمز حج نسخاتكم تمطوا ما زارو بنديام قلوب حج قد زي بعالي ون وتهدرات ايرتراويان ايرتراس كمزي زز بلودلو طيافات ديام دبلو اي كولونا لي معبل نحنا ان فاكت تقلبتنا نزيام سبات زيام سي اتز غوبرو تحقينا انا قال اذناتنا صراحي ناي كلنا مخنياتو تيغراي بعنا اذا قال زي انت اخذ صنيحه عسر شرعه عام التقاليسون نمسك جديدنا ادبل كفينا اب تيغراي سي كم عينت عام تصبيت تمرتي ابزون حجي حتى تايتبلنا ميرا مسيلكا كتزارب دفيره قالتن اب ارترا مام هارم ناي امين بغلسي اب تبوتا نغيرات ناي او سي ايتوبياو بقمنا عصنت ناي ارترا مالتيو تغام مام هارم نيروم اب كبابيتات ايتوبياو ولا اب اي ثينك بهير بهير سبات مسنن وخن زرب ام حارو تكون عند تايم هانو ما نفطم نحنا ام حراي طرحنا نفل ام حراي يكون اوروما يكون قالو بزح جيزه شعوس تفلاتنا ام حارينا زارو ام حارينا انا نقيد تغرينا عند زارو زنبل اي ماشي زارو بن تتغراوا ايتيوبياوي ما مهران كوينو من بزح حد كمسك يوم دوت دعموت زنبلو اطيرن زطف ان نبرا تباري ام يلا سنتس نعاي فاك عداتي مني اللهم دو علنا دو جن كزارف سلازي كن عند خجل عند مرج هذا لحن كادم تروح يزلني بحالنا عي أب نفسي زور ليلة نام تقبل نجرك بناتا زارو اللي دابينه عند تزقبر كم لج أجن هديمي هديمة بب كفت بوتها هديمة خيرة السودان عتيلة كم زعينة تسي بتباري دكات من حجسي نحرق يا خايا بعلاقتهم مزاع تقرأي سي بعلاقتهم بقافو إذا فايلنس لازم تزقبروه إذا نورمالي فرست أوف أول سي
الوالع مستيك خمزي قير كخب معرخهم قد فيرهم كزارهم إذن بعد جيجاي مالسي حكي إكستريم جيجاي الميديا جبتو زي بالكان حانتو قولا مستيك أمسيخ خمزة عينة ريب قبارة الوقت من زي إكستريم إتن تقبارة خمالا بإرتراويان لحالي فاكيزة كون هو تين كون هو أي إرتراوي سيم وطيس كمزخونة خمزخونة زي جملا لغلو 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 كون هو أي بلا سلازي سي إساتو ممكن سلازي تقباري قليلي نعطاتهم This is normal مالتو قوي تقرار معارخ الدزن بلا محتى باهلو حالا سبسي ما تقام عبزين This is normal وتيز خارج بتعمي ناي عالم حرصي تقبل نتاي لحارب ناي إتوبي عالم بروغرام آتيسي أي تتقبل النزلوك The victim Who the victim But the victim is There is two side on it معرف حجم ساتهم عبزا ساعات زيان كم زعينا كم زعيم علم تقبل نترخيهم ويجبروا لهم على لوجن تخلق أحمد زي مالتي مالس تخصصك أحمد زي سلازي دائم دفترتك حفري أم دائم دفترتك إرتراوي حجي كل عاليو حم تزرنا كم زيكم حسوا تتحكون الشلومينا ناي تويتر كم عبرين أي تنك بوش تنزرع رضولوس important points معن ما هي حزكة thank you so much زي أكيد important أم سي خيام عبر الحوار send the time كل سبكة تدوكمنت كحزر له كم زي تات عينت كحزر له because كيت كين بقوله معتن في وزير مسؤول هو عفتن ده عدمه كنا بكرش إني كنا بلا حري بيزقق important مع عبرين حساس كنا بنام طبقي ما أنا أين عقب كاش تتالي مسيح كحدوش كله ما يمزار مزلو إذا كوب بترح مكبار إذا حجي تمالي في نعوق خنوا قعلو مالام خنيا طحان تنتاي لا أنا صار فيديو تسدد النيلة استون داونلود جيرنا يدنا بقى بحالتي بحالي إيرتراوي وتهدر إيرتراو زدات أمس تسكح كيحي خدك سايكو عركم بهريري بقى خنوز جيرو مسددو من إذن بعد سرد إيكا إتجست مقابط بقيو تمالي سخوا قعم سرد خواني نحنا ناتنا خوني تمالي سنا خمي جرنا أبساعة خن وقعمينا ده حركة حركة نمجر اشتخزار بقى نعنا تقالو تبقى من جيرو منا مع بالحاوي نمنتاي مسير كان إيرتراو سدنا قاتلين نمنتاي تزحل فجزة حن حونة تنديو بحالين خن كيلا لنا قربا بتقوم كاسي كم زير كاين ببرني اليوم نايتهم في واحد يوم كم زجوا بروام زلوا تم في واحد من حرت اليوم حجة تزكم عن مدن قات أثرينا حجة قلنا إحنا مستجارو عشان كاي كلمة أنا يوم كنا كنا تات كم زجروا من اليوم the last 27 years يا خي بتجاري يوم تقام تنا تجاري يوم أتا نيرترا بزح نختفرز تعبنا برو black and white clear حجي خمان عندما تخلو ستيل تقراوي وياني بحالي اللقالي تقراوي تقراوي عب ساعة زي اتيوم تقاري سيفيليان يوم نيرترا سراويتنا اتاكت بدح سراويتنا دمات انا يلن كاب حجينين يوم نحنا انفاكت there is no way مستقارو دحر حجي مستقار سنو نو وحدي زي I think disconnect تخلنا حيشي مثلاً إذا خلا نفسه كفل بيرتراوز اللي ما يغني اللي مع بالحال. يبقى زين بس هناك يعني بس thank you very much. thank you مع بال. حري حري أوكي. إرتراو تسكي تزحن لهم عن تي تا فيديو نجروكم يا منتهي عليا كلكم إرتراو. أنت حنتي حنصام وسايبان حسب حنصام سايبانا. أنا مخروكم كم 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 ناشيش ميري حق اللي خنا قروكم إيه تن حق تات نقروكم حنسى غير رأس تن حق تات نقروكم وما أتن كنا دمع ت ت ناي ناي حق ناشيش الميديا متفليتنا وتبقى كنا دمعنا خلينا زخنا يرتراوي زي ناي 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 دم دلوا زخنا دم دلوا فاست خيط قبرو فلايتهم بزح فالورز دلوكم دم دلوا ناي رئيس هذا بحال بوست خويت قلو السو ناي ناي تاي بحالي تريد يخوني ناي بقول كستايكو بلوهم قعدوا وهم خليهم تمزي بزيت ناي زخونا خالي زخونا خالي تزاربو قلميلة بزي قدس تراح بي تنتزاربون بي انجلش كزاربو خون لهم يهار تواجعوا تريد يخوني تزاربو already to translate سلو زخون بعلوهم تزاربو سلو تقولون لهم تتنقو نتم يرتاوين تزارب لهم پس خطب لخال لخم نخوال نخوال عود دسامبر بقایای تقصیره نعبت دسامبر حمام دلوم دک تبعتیم دک آنستیان کسامبر زخیل تخوینو کیت بو کیت بلو because report گیرم سی کعوت لکم خوریم حجی کعویم تصق میرم دلو نه ماز برایش و خمیم عزیم مار دلو نمزحت هاگر وایم خمیم عزیم مار دلو ایدن ایدلی نانی تی بایتر دلو
ከምዚ ናይ በዓል ሲሞስፍን ከምዚ ኮይኑ ገለመለ ኢሎም ገለ ሃገራውያን ፖስት ወልወዱ ተዓፅ ከይት ብሎ ወሱ ተቐርፊ ኢሎም ኣለው ይቀርፎ ዶ በቃ እተን ካለ ከዓ እተን ናይ ሴክሽዋል ቫዮለንስ ድበሃላ ሰን ከዓ ከይት ብልዎን ፖስት ከይት ብልዎን ማለት እየ ሕጂ ንኣብነትኩም እንዳደርኢ ምስሊ ንድሕር ፖስት ኢልኩም ንሓዋሩ ከዓ ፅኹም እዮም ሕጊ ኣብ ትዊተር ከዓ ፅኹም እዮም ፌስቡክ ከዓ ፅኹም እዮም ኣብ ዩቱብ ክዕፅ እዩ ተረዲኹምኒ ስለዚ እዚአን ንድሕር ተሒዝና የን ድሕሪኡ ንሶም ንብልዎ ብምሉ ተንክለኩም ፀናሐኩ ሕዝወን ናሓዘን እሞ ኣብዚኣ ክሊር ትኸውን ዘላ ንኩሉ ሰብ ኣምሓራይ ኣይኮነን ፀላኢ ኢኻ ኤርትራዊ ኦሮሞ ኣይኮነን ፀላኢ ኢና ኣብዚኣ ኣንፃር ኤርትራዊ ዓጢቁ ዘሎ እቲ ትግራዋይ ወያነ ከይንብል ወያነ የለን ንሶም ደቂ ጅንታ ብደገብ ኮይኖም ደብል ዘሎ ብምሉኦም ንህዝቢ ኤርትራን ንሰራዊት ኤርትራን ከፀልሙ ዝሰርሑ ዘሎ ኣንፃር ኤርትራ እዩ ኩልካ ኤርትራዊ እስኪ ሰምዓንተ ሃለካ ትሸዓተ ግበር ንመንግስቲ ኤርትራን ንህዝቢ ኤርትራን ንሰራዊት ሰራዊት ኤርትራን ሃና እዩ ናይ ህዝቢ ኤርትራ እዩ ሰራዊት ኤርትራ ማለት ህዝቢ ኤርትራ ማለት እዩ ካልእ ሰራዊት የብና ኣሕዋትና እዮም ኣቦታትና እዮም ኣዴታትና እዮን ኣሕዋትና እዮን ሰራዊት ኤርትራ ዳስ ሃው ዊ ኣር ንሰራዊት ኤርትራ ከፀልም ዝፍትን ወያኑ ግሕፍና ኢና የለን ወያነ ዝበሃል የለን ወያነ የለን ወያነ ከይንብል የለን ኣብ ደገ ደለዉ ኣብ ዲያስፖራ ደለዉ ገደመለ ዞም ለካብጥ ፊት ንፊት እዮም ዝገጥሙ ዘለዉ ሕጂ ፈታዊካ መን እዩ ንፁር እዩ ኣምሓርያ በየ ኣሎ ኦሮሞ በየ ኣሎ ካብ ቀደም መን እዩ ነይሩ መን እዩ ዝቅፅል ዘሎ ዛ ሕጂ ኣብዛ ሕጂ እዋን ምስሊ ኤርትራ ከባላሽ ዝፍትን ደሎ መን እዩ መን እዩ ብኣውራጃ ዝፈላለ ነይሩ መን ሕጂ ምስሊ ኤርትራውያን ድክ ከፀልም ዝፍትን ደሎ ወያነ ከይንብል ፖለቲካ ከይንሰርሕ ወያነ የለን ተኣሊ ወያነ ስለዚ ንፅርት እያ ሰላም ዝደሊ ትግራዋይ ኣኹይ ሓዝ ይፀጋዕ ኣብዚኣ ግን ንሪኦ ኣለና ኩላ ኣነ ትግራዋይ እንዳበለ ሽሚ ኤርትራውያን ከፀልም ውዕል ኣሎ ወያነ ከይንብል ፖለቲካ ከይንዛረብ ወያነ ተኣልዩ ሓንሳብና ሓዋርን የለን ወያነ ዝበሃል የለን ኣብ ደገ ኮይኖም ኣይኮና ኢና ድብል ዘለዉ እቶም ተጋርዮም ኣንፃር ህዝቢ ኤርትራ ዝሰርሑ ዘለዉ ተጋርዮም ፀለመ ናይ ህዝቢ ኤርትራ ናይ ሰራዊት ኤርትራ ንገብሩ ዘለዉ ተጋርዮም ሰራዊት ኤርትራ ተተንኪፉ ሰራዊት ኤርትራ ስለዝተንከፈስ ህዝቢ ኣይተንክፋን ይብ ኣነ ሰራዊት ኤርትራ ኣይደኖ ምሳይ ተሳምዑ ተኾንኩም ትሸዓተ ክትገብሩ ትኽእል ኢኹም ንዓይ ሰራዊት ኤርትራ ህዝቢ ኤርትራ እዩ ምክንያቱ ህዝቢ ኤርትራ ብምሉእ ሰራዊት እዩ ደኣምን ከምኡ ኢኻ ተሓቂ ህዝቢ ኤርትራ ቀደም 3 ሚልዮን ከለና 3 ሚልዮን ወተሃደር ኣለዎን ኢሉ ፕረዚደንት ኢሳያስ ህዝቢ ኤርትራ ብምሉእ ካብ ሄ ስጋብፐ ካብ ወዲ 18 ስጋብ ወዲ 65 ኣብ ኤርትራ ደሎ ኩሉ ሰራዊት እዩ ብምሉእ ሰራዊት እዩ ንሓደ ሰራዊት ናይ ኤርትራ ዝትንክፍ ከዓ ንምሉእ ህዝቢ ኤርትራ ትንክፍ ኣሎ ማለት እዩ ንሰራዊት ኤርትራ ዝትንክፍ ህዝቢ ኤርትራ ትንክፍ ኣሎ ማለት እዩ ንሰራዊት ኤርትራ ደፀልም ንህዝቢ ኤርትራ ፀልም ኣሎ ማለት እዩ ንሰራዊት ኤርትራ ደይሽሙ ክህብ ዝፍትን ንህዝቢ ኤርትራ ደይሽሙ ክህብ ዝፍትን ኣሎ ማለት እዩ ትግራዋይ ይኹን ኦሮሞ ይኹን ኣምሓራ ይኹን ፀላኢና ፈሊጥና ኣለና ሕጂ ሰላም ዝደሊ ሰላም ሃቦ ትግራዋይ ይኹን ኦሮሞ ይኹን ብዘየገድስ ሰላም ዘይደሊ ግን ኣብዛ ሕጂ ሰዓት ማለት ፀላኢ ክንፍለጥ ከምዚ ኖኖ ህዝቢ እንዲ ገለመለ ኣይኮነን ኣንፃር ህዝቢ ኤርትራ ህዝቢ ኤርትራ ዝብለ ኣለኹ ኣንፃር ህዝቢ ኤርትራ ደቕንዑ ዘለዉ እዞም ናይ ቻይና ወረቐት ናይ ቻይና ባንዴራ ሒዞም ዘለዉ እዮም ከምዚ ኣይተፍርሕዎ ኣለኩም ኣሎ ከምዚ ዓንተ ይበልኩም ሰራዊት ኤርትራ ደኪሩ ዶ ውፅኦም ካብ ባድመ እዎ ደኪሩ ውፅዎም እንታይ ክትገብረ ኢኻ ሰራዊት ኤርትራ ደኪሩ ዶ እወ ደኪሩ ውፅዎም መሬትኒ ደኪርዎም እወ ሶ ኣብዚ ደገ መነ ፀድማ ኣሎ ሰራዊት ኤርትራ ካ ትርእይዎ ኣለኹም ሕጂ ኖ እቲ ህዝቢ እኮ ገለመለ ድበሃል ኣይተስምዑን ኤርትራውያን ወይ ገጥ በሉ ማስኩላትና ገጥ ኢለ ሓቂ ሓይ ስለ ዘረባ እምበር ወይ ከዓ እታ ይባህራ ብሉ ሕጂ እቶም መንቀላወጥቲ ትማሊ ምስኦም ኮይኑ ዝሰርሑ ዝነበሩ ክሰርሑ እዮም ግን ቲ ዋና ነገር ግን መሬት ንክኢዶም ኣለና ጌና ከምዛ ናይ ተመን ዕዳጋ ከዓ ጌና በጠበጥ ከምዝኸዱ ክንገብሮም ኢና እዚ ፀወታ ኣይኮነን መሬት ይኸዱ ነይሩ ኣያይዶ ቢልናዮም ኢና ሓለፍቶም ፀሪግናዮም ኢና ድፍክሩ ዝነበሩ ኩላ ተኣሊያ ሓድነት ህዝቢ ኤርትራ ክፍትን ዝሓትስብ ነበረ ትግራዋይ ተኣሊ ኣሎ መሬት ደሒዝናዮም በጠበጥ ደኢሎም መሬት ጠቃዳዓልዓ ደኢሎም መሬት ደዝሓዞም ኤርትራዊ እዩ ፈቲኹም ፀዲኹም መሬት ድሓዘ ድወደቐ እዩ መሬት ድሓዘ ድተሳዕረ እዩ መሬት ድሓዘ ኣላሽ ድበለ እዩ ኣላሽ ኣቢልናዮም ዶ ክትውዳእ ኣለዋ ኸ ለዚ ሕድገት ኣይትገብሩ ኤርትራውያን ሓንቲ ክህለኩም ግን ኣብቲ ትገብርዎ ኣብቲ ትፅሕፎ ኣነ ተጠንቂቀ ዛረ ቢከዝ ክፂን ክህልዎ ስለ ድውዕላ
we have to be careful that the khana tsahfo wala especially in english tsahfo kallo tatanqo nu'u ka ari and wala haji ba khustantay la kulis rezu'u tinqaqilkum especially in english tsahfo kallo tinqaqilkum tetzarabo tinqaqilkum to post lo tinqaqilkum nayzu khana hamzablokum tsanahu nay dem dello qul'u december abet december nay reisatat genemel aitgoru aitledan inta bkhalegin kinmukuto malana fitni fitya زي خناي مو داتا ناي فاينال يا انت تناي تويتر انت تناي اب يوتيوب اب تويتر اب فيسبوك اب جالكين بحدك انك نترجمالنا زخونه ايرتراوي بتبعت كسرح لالو زي كله كل ايرتراوي حصيرو كسرح لكم كنسرح لنا زي انا مو داتا تصفيعتي دحرزيا اخيلو بي جن كل ايرتراوي كفلطا دلو جن تاريخ كسرح له زي انا مو داتا صلاتنا مخانفا ينغرنا له بعلو مالتي تردوخني كل ناي مودا تطلعتنا مخالم سينغورن الله بعلو زوم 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 منقلاوتي والحنتي تاريخ دي يقولون تغراوي مالك نغروكم تغارو مالك حاصي حاصي يوحنس دي بحال زروس تقرص تغراوي حاصي يوحنس دي بحال زروس قريصوا اندرمان شيغارا ساتيوم زوم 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 ناي السودان حفتامات شيغارا ساتيوم سي منغفي اشتريد غبرو دلو حاصي يوحنس تقنينو زي I guess comes is stay no ilomo what did 14 ilomo te tegrawai te khamzi lo ne dhri tqonna ne menshimu de kare is tsahaf le yene kha rutu tsahaf le iski zi bid tqonna ne shurubad tqonna ne mishallo nehna ko de qa hatse yohannes rusu de tqorza hasiru ta rusu ne hatu marmo abte betemezekr nay sudan to haftamat shigara yam dnesgul adallo dnoful adallo shigara ይሎም ይነፈሉ ትሪስነ ሀጽ ዮሐንስ ሽጋራ ናየ ነ ሀፍታማ ሱዳና ወያን ይነፈሉ ነው ተረዱኹኒ ሽጋራ ሀጽ ዮሐንስ ቢሆን ሀጽ ዮሐንስ ታሪክ ናይ ህዝባው ግንባር ታሪክ የለውኩም ስለ ናይ ህዝባው ግንባር ሰሪኩም መበራር ማን ሐምሽን አመት ናይ መወዳታ ግዜ ደህለፍኩማ ደደቢዲ ገደመለ ናይ 45 ሀጽ ዮሐንስ ይወ ደህለፍኩማ ናይ መወዳታ ዝነበረት ብናይ ህዝባው ግንባር ይበተን ተጋለት ህዝባው ግንባር አውት ሐፋሽ ድብላ ከላሽን ሒዘን በእኔኩም ይሐልፍኩሙ ስለዚ እሱኩም ምጥፋ ማለት ታሪክ ናይ ዝብ ኤርትራ ምስራ ይዕሪፉ ማለት ይው ወዳሐንኩም ኦኬ ወይዞም ሀጽ ዮሐንስ ወዝሩ እሱ እንዲጠቆርጭ ለሞ ኹምሱ መስሚ አሎ አሎ አብሊና مرحبا زايرو مرحبا كيف كمي وعيفه كمي قنيها ግርም አውቆ ከመ ይለ ትግራይ ትዑወት ትግራይ ትዑወት እና በካሲ አይ ትግራይ ትዑወት ያ በለ ትግራይ ትዑወት ያ አሉ ማዕበለይ ዘዕድል ዝደሃፋኒ በኽብሪ የመስግነካ ዞም ባባይ ግንባር ካብላዓል ስጋር ታህቲ ኤርትራውያን ጀጋኑ ደጋኑ ሰመትከል ሰላም በለለይ ካብላዓል ስጋር ታህቲ ንኹላኩም ኤርትራውያን ከየመስገንኩኩም ካሐልፍ አይደልኒ ቅንያት ቅል ማለት ካ ቅንያት ሕድርን ሽከመሉ ስለዝኾነ ኩላህና ብትብዓት ከነብዕሎ ነዚ ጠፊኡ ዘሎ ፀላኢና ዘይኮነ ከምዚ ሕጀምሎ ፀንሕ ማለት እዩ ነዚ ጁንታ ደይኮና ሕጂ ደሊና ምስ ህዝቢ ትግራይ ዘዋርደና ደሎ ሰራዊትና ዘዋርደሎ ማለት እዩ ብሓፈሻ ኩሉ ኣብ ለልቢ ህዝቢ ኤርትራ ከም ዘለኩ ኣይጠራጠርን እየ ብሓፂሩ ኣነ ክትዛረብ ደለለኹ ማዕበለ ይሰምዓ ኣለካ ስምዓኩም ያ ሕጂ እንታይ ኣደል መሲልካ ቀዳማይ ነገር ሰራዊትና ኣብ ሳዋ ዝተመልመለ ብሳዋ ዝበለሐ ክፉእን ፅቡቕን ዝተማሃረ ታሪኩ ሰኒቁ ዝወፀ መንእሰይ ዘለና እቲ ሳዋ ኢልኩም ትንዕቕዎ ነዚ ረሳሕ ተግባራትኩም ናብኡን ወድኹምኡን ንኸይምሃሩ ብፅፈት ዝሓዘ መንግስቲ ነቕ ዘይብል ስለዘለና ብናትኩም ዓፈርፈር ብናትኩም ቀዳድኣፍ ተዋሪድና ተፀሪፍና ገለኩ ደይኮነ ሕሚምና ሲ ተግባርኩም ስለዝሃብኩምና ይድሕርቀና ደሎ እምበር ንሕና ኢናኹም ይኮናን ትፈልጡና ካባና ላዕሊ ንስኹም ትፈልጡና ንዕና መን ምኳልና ቀዳማይ ነገር ሰራዊት ኤርትራ አንኳይዶ በኃይል ንኸጋሰሳ ንጓልተን ሰይቲ ንኽጥምተኩም ከማንሲ ጋዶ እዩ ጋዶ
كان تدراوي وليد كان مالت حقك يركا مالت بيترا خرجتكم وحق وعد حقياتكم فتحهم صليكم اكيد نحن نقركم تفضلوا انهم كم صلاكم يعرفكم كن عرض عنكم اذا فيلم صرحوا لهم ياخذوا لهم زدلي السينما صرحوا لهم حفروا تكباراتكم ناب حزب ايترا ختم طولكم حقنا يتبلو امه يلا انت تدليوا عالم نحجي سحقكم الله تاريخكم بانديركم تدلي عالم زيت ركب فتشهم تاريخكم كرخوا لهم بانديركم بعلم زيت فلت تترسايكل بانديره حيسكم كتنغرغرو نعانا اي تاينا عندكم نحن انا مسحقين عندهم اصلا اصلا مسحق ايتراوي عندهم فتيركم كسحقين هاي لاخذ لي جزيه الان احنا كنغرغ انغرغرو مرحجي لا سغاب تغرغرو ناي بحقوتاتكم عبعب نوطلكم الى جنا كبهصه مليلك يوهانس كلوناتكم زغبركم حجكم فوجينا نحن بون يس و كمناتكم كفاف قبري بنان حرتي كنان قتلتي كنان بلعت سبع كنان اسخاتكم كن بلعت سبعكم تمالت مال دغبرو ملس دغبرو كيحفركم قال اي سالس هاي تدغمو هاجر اسخاتكم كفليز بلا خاب عالم ندعي انا ستاي مو عينت فطرتكم زغونكم زيت مهارو اي تمهارو ليكم تسكركم زي مهاري تنلي قدس كن هي حدركم ندي ترقيمكم كن ما باهله اباهله سلا سرقيمكم يزبالكم تاريخكم كن تاريخكم دحريتكم تمليسكم سمو وياكم بتابوت اتيهم تقاتلوا سبع سلازخونكم بينات حلفلكم هاي حلفلكم من يوزي تنازيسكم نباجي وطراي تعرقنا بلو خعرقكم نصف البغض حزمبر اي تمرجم قياس ام نفسه كف تزولد بعجوين يزلكم سلازي سراويت ايرثرا اي تلعلو ملعلتكم ما يكونن حتى قبل ازدلي كم لا لازدلي كم تبي باز بلطو سراويتنا تتنكيفو مالك نفس وكف ايرثرا وتنكيفكم مالك نفس وكف كذا حكيكم كردوكم زلوا عاد زيتن كبوراكم عاتيهم منغستي مالت حزب مالتي سراويت مالتك عم منغست مالتي كتفلانينا ببيهن باوراجا لايك اتاودي لايك اسمعني لذي انا خنت قبل ادلي سراويت ايرترا تنكيف كدقيس كحديركا مالت سراويت ايرترا بتخلف عكاي بشوشال ميدها نحن حنلف عكاي حنلف عكاي نوال زي انا طيبكم حزوه حانتي تالي ايتخا سراويت ايرترا اتغراي اتيدو اوو تدرجيو عالم زهابطو بعلا زفرمتلو ناتكم يتباهيلنا مريتنا يتتغراي تبودخو فتيخوم تليكمنا الجيرس تمليسكم سلامن تايني ايرترا هيكم ماكم تماغوتو سراويت ايرترا اتي امريتنا يتبودو نحنا مريتنا ايناتنا كتفقو تعترا عمتكوف زبالكم عالم فريداتنا خلا اسرع عمتكوف زبالكم اتتوهبنا يو بعلم ناي حبرات هاجرات قريو انيجيركم يدنا قرنجهون قد متلال امولكم انجبن ايرترا سابوتا ازلا لوكم كله بيد زفرمو مريت هاغنالو او فبتق يلو مالو سراويتنا انتكم صليكم مريتنا نحنا عين طررنا مطرر عيناتنا عينا يبوت اب مريتنا خوف زبلكن اكايدنا اكايدا ابا غوبيه استوعلوا ود افرق زبلكم كل كزي ابي مخير دكم برك ندير راسكم حقكم اللي سبعت دخيم كون عاحتكم خوخ تعويتكم غنا مجرا سلازي نحنا امريتنا ينالنا ما نم يترا وخزنقو زي بلوها ات مريت مريتنا بعلم تفردنا صوابنا فديكم صليكم ما نم يترا خط اطري بلو نحنا باغنا يتغراي مريت يبنا لازم كغزونا يكون كنغزونا يكون كنغزون كمان يدلو منينا اكيد نحن ردوا مالنا نحن سنغوز اون كمان عندنا ولا نغوز اون تزبلنا نعانا فتعملنا كنغوز اون لنا منتاي سرانكونا بربحالو كون دلينا بحسدنا بقال زي كنا نطمتكم كم تناتكم نعانا حشنا حافت لكم ستفعي تكبو هذا كم قول عخدكم نحلوكم ما يسمعنهم سلازي ازا تنقرقر ودلكم اب ايروبا اكبت حوي بكم اعلم افهم كفيتا ها الى تسمعكم الله كن تحقكم يا زلا يخلوكم زدلي صفات قعزينا ابعدكم زلمتكم ابي اوروبا هايكم نتمنى اشتو اودات اول الزحلفسي انتي يكبرت مهرو مالكم صباح نقول حطكم يبقلو
أنتي تقولوا نيركم ما فتت صرقة هم وقولوا نيركم سنة تقالوا تيم تمرون نيركم نسي فلتها تقان تحتيت كاس أنتي مالتي زتيلوس كم تقبري مسعبيس كل مقبريهم تقولون دلهم أنت الرسحت أبتهم رسحت وزقهم رسحت زيتهم مهارو بذكاء جنزب هاي ما نزاي بلكم هزبكم ما جمر يقول حركم رأي كابكم من العالي هزبي أرتر حليب من هزبكم السوهم جنز حليلكم زيكم كنتوتو دوتش فوقكم يوم توتو تسأقمكم سلازي نحنا سراويتنا تنكيفكم دكيسكم أي تحضروا السوهم بمرية نحنا بسوشيال ميديا أي أيدوك همزاز بلا معبل أي أيدوك نبهالنا مساق مفرحج مقصان يلا شلل تعتزناكم فرحناكم مسيلكم كفسحن وقعكم تحت تينا سراويت إيرترا خاص بحنقو عداخو برأسوكم قالو سراويت إيرترا عنقوي دون عهدكم نتغريسي نحن زبالة أفريقا زنقطقط بسنا سرعاتون بتبعاتون بسنعاتون عسرع عمد ساقر من إسيو تمال ميلو زوات إيكم زناتكم نعباليلو تقوتيتو كابوزو زي فلت حقو تسابر مثل أفسل في كدان تخدين زمات أخير مثلكم بلي زوات إيك بحاوز حتى نيز تراوت إيرترا اتساوالكم تنعقوا نسين غرقيركم بلو واتساوار ياخم مالو حالباني بليعو بحالفو انتاي تأمينكو سعرو أبشوشان مينا خم مفتوب ياخم توعلو جي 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 واتعكر تبالكيو انتان غرا غراكي ايه قالوا لا حجر انتان غرا غراكا سراوت إيرترا زبلا عيبولون دي بلقان انتان غرا غراكا خابي ما تقيدات حالنا إيرترا عجي بانز بالعهم تتنعقوا لداخم غبركاي انتا زي حفرهم تزاربوا اتجستم استتبلو زلهم كا الحين نحن مسلكم من هذا أمر سريعنا يقين خون لنا كفور يمكن وسيلة ما يكون قدر ود قدر رخيهم سيد بدأ برا الحين منكم مسلكم يا بيرجعكم قين نحن دستهم ما يكون دستهم ما يتبلينا لهم ترديكم دهير هجي أنت رأتن كيفكم نسراويت إيرترا قبر مرسي ما نم إيرترا وشاش الميراس ما عندلو حنت بحنت ليت خيدك أسك حدير كم من لاسين أزيوم أزيوم شلة لنتي الأيام سؤلهم كم زحمة ما يمزع اسمه هم ما عندهم كاب قدمة كم زهام أساسي مع بال زحك حزة كايدة لني سراويت إيرترا خيتة تنكفو سراويت إيرترا تنكفكم مالت أبتحت تحت جزء أبيهر علم تنكفكم ما مالت كم تأنا أمريكا تفرح علم مي إيرترا أنا علمنا أنا إيرترا علم مخنا في الطوع سراويت إيرترا خيتة تنكفو بجو تحردو كندو أجبرو عتس زرق حزب المن إسي نعاخدكم كما راسا حيكونا نكسرط ايكونا نخريقكم تقليكم عالو مريتو سلزوخونا قن قديتو اخويني اعطي نعاخون كسبتوكم برو تزابيتكم كعالوكم كيدو قروعو حجي اسراشح ماريخنا سراويت ايرترا خمزقيرنا خمبار كمقرع باتي تهارينا تبلو باتي اسراشحيزنا تبلو بهزبكم كما جامرا نقر بهزبكم تتالو للوكم نهزبكم كسار كنا ينعكتكم زلوكم ان انتنا نفلتوكم دلن نهزبكم زيكمكم هزب ايرترا خطفهم ونعاخهم قليل كما لو كاين اخذكم نهزبكم كما انت تامي زلو ساي تقولوا لهم عفراش حمار يخنا تقولوا لهم افتبا اي تبع لكم في الخلو ندار اي انت نعقت نعقتنا حزبكم قال لكم من حزب ارترا سهم واضح خطوه حزب ايتوبيا تماتكم ناتكم ناتكم عاخلهم طفيلو ملكم نعاخذكم انتم رسحت يخلوكم زدلي كابزن العلهما قال موسخكم كن كيحزو نزه خبر من اسي ناي ساوا تحتي بزوت معبل كفلاي زبالكا ما يدو تصباب بيلكم اي يدو بيلكم مالو غنا حتوكسعيوكم كا كتوكسعيوكم قلت كتوكسعيوهم ما يركوان كا كتكونكم كتورفيوهم قلتوكا بعراي بلعوكا قمنا غرغبل بعل ما يركوان كريوكم انا انغرغيركم انغرغيركم ابا خصحن وايكم اتود ساوا غنا خبكيوكم افت زلخمو ديسو على انت لوكم متفكم يقولو حنسا طراي قني او كيفكم اب ايترا تنبرغيكم يضربوا لنا انت زيلكم نهزب ايترا مرعد ميخون كت دكدك اخون كقبول عيب نزانا قرزيع نهزب ايرترا عقب نحنا بديلنا اينا انتزايلكم هزب تقرأ حجو انزم حروكم ايرتراوي يلا ايرتراوي لووهي خم تزبالتو بيبا يقرره بيو شلال بليو يحل في تبديل خلو انت داعاني بسراويتون منقستون هزبون مزيا خايوغن كم زي محروكم فلوتو اتزحالي فقبل اتعيسكم تمتم عبل زبالكم تقرأي بملاتاي كونتن فرق إيطوبيا هذا شيء أو ناي تعبيون لكم تعلب لكم دلنا سلازي أنت تعجبكم عجب نبلكم علينا أنت زي بلكم كخرماج أي تعرفني يا خاب إيرترا أنا عخذكم بدحر حجي حافظ بلك خرح طلعت واتساكم كن واقعكم بمدافع كم تزبلوا معبل أين المراسة حن بخلاشن مدافع جركا أبجزهم كلهم مصدف طاينا عخذكم حجوا من بيجا أنت لكم تم ترف مرف جون تقوي بلكم من يخم تزبلوا ساكننا هاك دبلو جون تاسي حيلني روي إزيونغن
أجل قلتنا جونتا خمانا ينبلوكم إنا أنتم رصحت ما يروقاني جي بعل زن بعل زا سلامون الله زي بهناوي أوتهايو كده أخدودو أب كندا أب أوروبا أنا يكون كان تخدودو أمري تقرأ وتحا أخدود إخاد سعيد كملك أيدلي تجاسي سومني خاتن قلت تخدودو ولا لهم أمري تقرأ يبورو إخو نايسب أي أمري تقرأ يبراين فلد نحنا أنتم سرقتي سرق إيه أمركم يو قتل وكاف سرق أي حفوكم يدلكم سلازن عنا جن سراويتنا نهزبنا كي تتنكفنا أي تتنكفنا طينا ندلنا حجي قال أين دلينا أنت فكركم تعافركم تجارو يخو كاو تحلفونه عاهركم كنا إذا فكركم نعبي كنا إذا فكركم من قصي أطرا أوش تعسر شو عتعمد كل البملة هتركم صب مسح عالمكمكم دلكم صحتكم يخو سأز فكركم نعنا تبورنا يبكم كاف زل على هذا كادلني مع بلي برتع جينا نسهمو قد ما دافع عندي حقون كايم دلها ما دافعنا فيسبوك عندي حقون كايم دلها سات أخلومي نحنا حاول عابي ميسايل أغمتنا كلنا نعها أو فلكا بوم دبل كايم ما عمل قبلي قبل زوج نزلوا وتما عمل بحال كله كل جينا نسمع عندنا جينا ما عمل مالت مقلب مالت قلبوت يخون طراي دبلهم بقى حاجيرة كبرت هذا اللي ما عملينه كاف زل علي كاف زحل كايدلني عود نحافش كبرنا ما جوسن نسوا أتنا Hi. Thank you very much, Zairom. Thank you very much. Thank you. Hi. Okay. What's going on? Shabiyat tinkif. Come to get billion to lose. Come here, no. I take four million to win. Shabiyat tinkif. Sarawit irtra tinkif. Sarawit irtra. Sarawit na ida ikta ibaray koram. Zee. Nagaram. Sarawit irtra madat hazbi irtra maratim. To tinkifu to lose. Inta ti min gisas. تدري يوم مزنقع أكني أنا زحكم كان أعطيني للنينا تمجسها سراوي تيرتها تجاسي سوى نديتها ناقلة ملأ سب عملاق أربعة للي سب سب عين نعاني سب إخبار فطر ربي الفطر عين نعاني لكم أرلقو جن ولا ببتري سراوي تناسي ولا ببتري ليه تنكفل نتن تبلون للهم سي نتن تبلون للهم تسراوي تناسي ولا ببتري جورسي ولا ببتري ليه تنكفل تردوني ولا ببتري تنكفني دات ماكينا نعق إنا نبلوكم بك نعق تو ماك بك ولا ببتري ديسيبلين ميتيو باي ذا واي تنهانا سراوتي ديسيبلين ميتيو سنة سرعات ميتي جقننات ميتي قراتنات ميتي فقري ميتي نايلو بوز قدر ميتي عبتخال تنكس كستو أتوغين نو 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 سو نهانا يكونن ببتروين ببتر ولا ببترسي ببتري بلوك مارلو ولا بزيتن يديتن كفن ابزيتن ولا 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 ركي كران انت جبرا غير ملسي اي سحبوني مهناتوس ناتنا فالفو لا يكونن ترجوني نهنا فالفو لا يكونن نهنا فالفو لا سي اي يكونن بلوك مارلو كومي يكونن منيو بجاخي ايرتراوي تمرعو دبللو كونري يلناكو مني تگراوي تعركلاتو سويتلاتو خبحال كله سب فور بلوغ أكخ نبلوغ أندري إلا ناكو زي أكو حكي أنا بقنع الناس اللي نبروكمي تقراويت عارك الله تو تتبهايلو كابزوم محاسوتنا قرمالة زي أكو تقراويت عارك الله تو قلت تتبهايلو ماني أفف بحال مفلطينا مانيو إيرتراو بتم بكا براول كينا بكا خمزي بتقرينيان تايبار براول بزي بتعمي تمكحا My boyfriend is from Eritrea تبلوغ أمانيو كو تفلطو وكوهم أحواتكم كو إيرثرا وعارك نحتت أبي سنوكو بكازي كمزي تأسليني نايك أنا ما ديت هاتنا أسليني دقبر لنزي نبر وكا كو تشاقر مالي عارك نحر إيرثرا وتحيزاكو عالتاكو إيو كأيه بحار حيزوا ماتي مارتكو إيو إتو قد ودا قد مالسي ميرين إيرثرا اللو ستيكر اللو مالي تتردوكم لي ستيكر سلزل لو مانا عارك إيرثرا وتحيزك اللا تمكاح استارباكس غير كلا Oh my god My boyfriend Eritrea would do with you late. Tibulu confelt aquina. Many ark and the heart to graduate to Hezuka the headband for the dinner. Haji, the difference rewo. Eritrea arki Eritrea and her date to go to Ganemele. Kateheba had the Bahas look Marlohu, Mishita Hatelbeck. His cat her can dasset, Zerva Murlu. You must look into Zeravasi Begalago Shetatibil. Grims anyhow gave her risk comes and I major comes like the director of Shingrua. Grims anyhow. كتعللت اني حاز كل تم كتعللت اني ح امونغو وي وي تبل وي ليله تبل وي يايو تبل وي كح قله مد توصناتهم قال شعو اذا غزات هذه نبرت مود كيرت مالتي شعو تفرس
ስለዚህ እቱ ትደሪው ወደ ለኹን ትብልቡ ኹንደለ ግን የለን ተውሳራ የለን ንሕና ንዋሰብ ተርዲ ሆኒ ብሌነቲ ብሌነይ ብሌነቲ ኸና ኤርትራዊ ተኸና ሓደ ከብሄረ ትግርኛ ነታ ብሌነቲ ተተዋሰብ ሓላሊ ማሐሰይ ተርዲ ሆኒ ኣብ ትግረ ተተዋሲው ማሐሰይ ኩሉ ኹም ተርዲ ሆኒ ኣብ ኩናማ ተተዋሲው ማሐሰይ ኩም ይበቃ ካውኒኖ ግን ሃና ባልበላ ኣይኮነን ባልበላስ ናይ መኪና ተርዲ ሆኒ እቲ ናይቲ ታይር ናይቲ ጎማ ድሕዝ ባልበላ ተሪኹም ንድሕር ካብ ዓቐ ንላዓሊ ንድሕር ተኮይኑ ተፀቢቡ ይስበር እዩ ተረዲኹምኒ እንተፀቢቡ ግብ እዩ ድብል ይስበር እታ መኪና ሒዛትካ ንገደል እያ ንድሕር ኣብ ማዓቐና ተእቲኻያ ግን ንሃና ማዓቐና ብለኩም ኣለኹ ንሃና ማዓቐና ስተንትሸዓተ ብሄርን በ ኣይገፍሓና ኣይፀበርና ሕጂ እተን ኣሕዋትና እተን በጥራማት ኤርትራውያን ተረዲኹምኒ እተን ኣሕዋትና ኣይቀርባኹምኒ እየን ኣነ ምኳሓት እዮም ተማ ወዳት ግን ይብለኩም ኣለኹ ሃምቦ ፍሪኦም ቶም ንሃና ተመወዳት ኣምላኽ ብድሕሪ ደቆመጦ ንብረት ትብለኩም ኣለ ብድሕሪ ደቆመጦ ንብረት ኣቦይ ዝግሲ ኣይ ክትበልዖ ኣይ ጠቢስካዮ ክስታይ ክብል ገለም ብድሕሪ ኣቐሚጡ ኣሕዋትና ዳናጊሮ ሃምቦ ፍሪኦም ከምዚ ሃመማ ናብ ፀባ ይኣትዉ ኣለዉ ሞ እሶም ካ ዳሓራ የጣዓሶም የጣዓሶም ድሕሪኡ ይህ ተበልካ ካብቲ ግርም ዝነበረ ዓርክካ ይድውለልካ ገለም ሃንጋኡ ትገብር ዝነበርካ ኣብ ስታርባክስ ኮፊልካ ተዕልለ ዝነበርካ ህልም ይብል ባእገሩ ኣንታ ርሓኒኻ ተኢልካያ ድሕሪኡ ሜድኢን ናይቶም ናሃቶም ተታሒዙ ሸረክ ተታሒዙ ተረዲኹኒ ሕጂ ስጋብ ድወፅ ካብኡ ንዓኻ ይረክበካኒ ማለት እዩ ቢካዝ መላገፂ ስለ ትገብሮ ግደፎ ሰራዊትና ኣብ ደገ ደሎሲ መላገፂ ትገብሮ ማለት እዩ ዳትማሽ ኹምስኹም ሜድኢንኩምስ ዳትማሽ ማለት እየ ስለዚ ትግራይ ሕወሓት ከይንፀርፍ ሸዓብያ ናይ ኢዱ ኣይሰኣን ፀሪጉ ወዲዎ ንሕወሓት ነቶም ፓርቲ ከይንፀርፍ ሸዓብያ ኢዱ ይሰኣን ብለኩም ኣለኹ ፀሪጉ ወዲእዎም ኩስትራ ቢልዎም ገሊኣ ንዕቁባ ገሊኣ ንዓደስ ግሄራ ገሊኣ ኣብ ደይመዓልታ ገሊኣ ገለመለ ዘራሪግዎን በቃ እቲ ሸዓብያ ዘራሪግዎን ሕጂ ኣብ ደገደሎ ዕገርግር ዘሎ ኩኘ ወዲ ኩኘ ንዑ ኢና ከነፅርዮ ንብል ኣለና ስለዚ እንተትደልዮሞ እንተትደልኦ ትደልዮ እንዲክና እዩ ኣይኮነልክን እዩ መንዩ ዕቕዋ ሓቲቱ ብሽም ኤርትራዊ ኮ ንፈለጥ ኢና መኒ መንነቱ ይሕፊርዎ ዕቕዋ ብሽም ኤርትራዊ ወረቐት ሒዙ ዘሎ ኮ ንፈለጥ ኢና ኣይኮነን እዩ መንዩ ትግራዋይ ኮሎስ ኤርትራውያን ኢሉ መንነቱ እኽኽ ምዃኑ ስለዝፈልጥ ሓደ እቲ ትግራዋይ ታሪክ ከምዘየብሉ እቲ ናይ ሕወሓት ታሪክ ከምዘየለ ጨናዊ ምዃኑ ፈሊጡ ብመንነት ኤርትራዊ ዕቕዋ ዝሓተተ ኣሜሪካ ኣብ ካናዳ ኣብ ዩሮፕ ኮነፋለጥ ኢና ተጋሩ ኮ ይኹም ሓደ ኤርትራዊ ኮ ብሽም ትግራይ ወረቐት ሒዙ ተይልኩምኒ ኣግብን 10,000 ኣሉ ሓደ ኤርትራዊ ብሽም ትግራዋይ ዳሓዘ የለን ስለንታይ ኣብለኩም ደልየ ፅቡቅ ጌርና ስለ ንፋለጥ እተትደልይዎ ዘለኹም ካብ ክቱር ድልየት እዩ በቃ ካብ ክቱር ክትዋሰቡና ደልኹም ብፍቅሪ ኤርትራዊ ጣዕ ኢልኩም በቃ እቲሕብ ናይ ኤርትራ ውስ ምውፅእ ኣብኩም ካብ ቀደም ዘበን ንቦታትኩም ዝጀመርዎ ኣዴታትኩም ዝጀመርዎ ትሕብ ስ ናይ ኤርትራ ውስ ገለ ኣለዎ ተዋዲ ናይተን ደቂ ኣንስትዮና ናይ ደቂ ተባዕትዮስ ገለ ኣለዎ ትሕብ ናይ ኤርትራ ብለኩም ኣሎ ምውፅእ ኣብኩም ካብ ዘበን ሃፀይነት እዞም ሃፀያውያን ናይ ቀደም ናይ ኣቦታትኩም ካብኡ ትሒዙ ስጋብ ሕጂ ብሑብ ኤርትራውያን ተሳቀዩ ዘለኹም ሰባት እዮም ንስኹም ክትዋረድ እኒኹም ኣነዛ ከዋርዶኩም ከ ከምዚ ኣቴ ከዋርዶኩም እየ ሳይሞን ሳይሞን ኣደው ኢለልካ ልዕልከን ዓብዱላህ ሳልሕ ወዲ ሳልሕ ጅግና ዓብደላይ መርሓባ ሓቢቢ ፍ ሰላም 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 ኣታ ኣለው ድዮም እዚኦም ክሳብ ሕጂ ንቀቁ ጠንቀላ ዓልዓ ብለው ተቋምቲ ተቋምቲስ የለውን እቶም ጠንቀላ ዓልዓ ደብ ዘለዎ እዮም ኣታ ክደፈሎም ክደፈሎም እቲ ፅርግያ ከማ የበላሽ ኣለዎ ኣብ ዓለም ሰማዕኒ ዳላ ሰማዓካ ኣለኹ የስ ሰማዓካ ኣለኹ
ጽርጋ ይበላሽ ምለው ደንበሎም ሐራ እንታ ከምዝ ደባሎ ቆይ ፈጥነ ምንስቶም ቀደም እኮ አቡነ ሐጅ ስራድ እንታ ይመስለካ زي حسن عين تبسن اب زي مرتنا من عين تقول الحج كمان زي نبرتان يسرقون تردي قالو بزقونه قينو سلام سلام دكيري كمل لكم جرم سلام تخال عم حي حبس حبس كبل حبس بل حبس بل يوم سي قلت فوان بر حسيبهم نيرون بتي نحن استوعدنا سي ناومي بدحريت بدحريت بزاق سادو بخساد بزي بفيت زموت يلن كلهم بدحريت يوم موتهم بدحريت بدحريت هو اجي قابي زخون اخوينو عرفو ما اللون السوم بزعبو ما ينزاربين هنا ابدي دق زلو حالي حالقا كلا مونتا يتحفرتهم قدس كورو قدن قطو يوم قدن قطو سحابو كو بزا قدم اكو انا زي فيلمنا شريك قلن كتاتل نير لابو نسحق نير نمبر اب قال لي انت منتا سيغنا ازياتهم سيغنا هجي ساق تونس هو زي سيغير تراوي اللي نجي حكي بيجو بيزقنا قوينو اجوكم دكيري ابزي معسكر زنبرو قلت قلت تمسوم نيرنا دي معسكر انت غيرو منا ولا حنتي زيكا فخرا يفكرونا بغنزبنا بغنزبنا ابزي درجه بتحمسي بانا هافتيموم اريتي كنت نيرومسي اجي قاب دحري تمنيسوم اريترا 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 سي هجي انت منيسوم ابوذاتنا سراويت اريترا تمنيسو ناتو امبر حنو زي فدي ودادي حرام نغروم نغروم زوب اريتي كنت هو كله يوم ابو بانديرا نا اريترا غيروم خمزي شيم غله قيايروم غله اكاونت قيايروم يسمعي يقولوا ابو بيتحفق احمق يتحفن يوم معبل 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 قليل يقول له زي امين تقميز يا اقول له يسمع قاي هلو انت زي تحفن ولا مالتي تتقعهم تتقعهم طير اخو بقرهم ابزي هجسي دقا قلز اللوز ففو ففو خمزي يدوق قلز ففو صرقا يتبرا شو بجاكم انتي خيب لكم انتي زي زابن ديرا انتي حاسكم ما سنة هاقر يا اخي تحتتيكم بقى سرقتي بانديرا ستي بانديرا ملو تأكل سريكم خا سرقتي تولنا التغربة حفرتي يبلكم انا يتحفرون بجاكم لكم ترقا قلا يتبلا شو بجاكم دكيريكا بزي تحفل لهم بقلدات قلدات يقولوا اي تقدس نسوهم بزعبا تقولوا سنحكا هجي يوروديهم مالتي هجي بوستي قلق تقولون كل غانا بعد سبحات فريم قلق ناي سبحات فريم إذاكا مني موزيز بهال مني تحرافهم دنورة تنهاتهم إدريس عواته نهاتهم تجمال صورة نهاتهم سبحات نقا واي سبحات نجح جماري صورة ملوه تبايدو علم تفوتو سبايسي يدون شقارة حيزو يسوي شقارة دامت جسي واي انت قبضي زحفر قبضي ساي مهر بزخونا قوينو على شابي الكرم جيقنا ودي جيقنا سوازي خلقو نقوحي نقوح اذا روسو حتب لبو حتب لبو حتب هو عريتو قوحنتي سلام مسكونكو حدا بلاش يوم لنا يا اخي كلمنو لمنتي اسكبي كنداي اتيوم كبرناك كنداي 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 اتيوم جلس كلمنو كلمنو ابيري تركاس كلمنو لمنتي عبد الله دي ساهو تزارب ديخا ساهو تزارب لو ابو نغيري لي اسكي انتم بساهو غركاسي اي فلطون انديو اي فلطون ولا ب ولا يترغم بعد الديو مفلطو نغورو مسكين نغورو بصحاو غركاسي اي اي لوخنا بلوك من انتم اريت خو انت فال بلالي اجوغا اجوغا خبلركاي خبلركاي اجوغا وا ساهو كا بتنينكو سراويت سا يعني سراويت سا يعني رتياني باكتيريا تياني باكتيريا تياني باكتيريا تياني باكتيريا
إمّا نما أبشيشنا عدوفة كافة عدوفة بيرة عدوفة تروق ما عينشنا عينتم كروة سين كويرتري القانيع عيتا تايشة قانيع عيتا قانيع وتدفع ديوم تدفع أول قابوم سي نقرر كم حالة تقرى وايسي عبري ترامين يخبر تانتو أنت قوت أنت قوي حر حجي مجر من أنت تخبر عبدة حاوي مجر كيرنا حجي تاي انتاي دبل أونو سمعت يوم دول دولو زمي إرترا وايام كل دولو حجي قانق أصحى خنزارة كلام واي أنت بربعة الحموشة وانقاكم تزارة من هم نرناز يوم قن انتاي انت خد تقريني أزي على فملف زلو تقريني حزوم سي أيو خناينا أيو خناينا عبد الله أيو خناينا دا بيلو هم انتاي تزرق حافيز بيريترا كنا قرأكم خاها بيريترا حالي والتحدر مالتي حالي والتحدر ولا حالي والتحدر انت غريب مالتي انت تريفو انت غريب يوم زبلون السمكة تريفو اي فلتون يوم انت غريب انت غريب هو منو هزب اريتراسي نعوم يزبو كل ترديكم على تقارو بزوقون وخوينو عبزين فقراء فقراء مسانا يدريكم من يصغلكم سلام زدلي يتسقع سلام دي دلي خاي سحنا قمتمنا عبداتكم قمتمنا جماري سوراء هلاخ سحاب شقارة طوابي شقارة شقارة دي طبب واي اتا زيوم سي انتي حرموم انتي هم تقولون لكم انتي حرموم نروي زخون عم تقرأي سي قال ترنستيت مالتي زخون ودس تتجعيش انتي حرموم يفلتي نروي جيجن انتي طوي واقم زي بولتي خاز منيو اب عدي سببا زلا انتي لا تو مسلكا زي تقرأوايتي حان تقرأوايتي اب ميريا غلوم ما مالتي ني هزب تقرأي سي انتي تبليوم هزب تقرأي انتي قبلوم اتي زكالة زلو عشا زمود زلو منيو زغطان هفتام أبيض لو دقل له نبعال دبرتيون نبعال سيوم مسفون شو حتى أزمالوس أبيض له دقل أب دقل بشمنا أب دقل زنوبروسي بشم إريتراوي أب دقل زفروس تزهل لخزر له مسكينة انتايز فلت أيوك أنا هنا عند أبدا درقم حمشش درقم حمشش خمزيوم ناي بقول عنتنا بلينا نتصوت زنبرنا خمزيوم ناي بلينا حمشش طوع رايب رايك الله حسومي الله حسومي زيوم كان الله حسومينا thank you عبد الله حوي thank you very much thank you كما أحكي عبد كم زي تعلق قانق خنكير كلينا موج نحنا إيرتراوان موج إحنا غيرنا تردي خمدي سبت حلينا تردي ويتغري أنا تغري زاربندي ويتغري ويكا عرب ويكا كم زي صهو حلار تتزاريف كا كم زي أنا وزم سمعت ولا الله خايد مسلم أنا وزم سمعت كم زي بقيز أنا وزن سمعت كله خلوا زم شيء تسمعهم أنا جزء يسمعني قال ما لقى ما لقى ما لقى ما لقى شلو قرتو كيرة بلو تما شيءنا دحريو تاب مود أتأمين ينادى اللي إحنا مهنيات اللي بنا نتوصل لزقنا تما شيء تقطع تما عدنا خا نفعت لزقنو أمين ينادى ويك خمسنا القرآن مالتي حجي كارلك أنك أخنك كير كلنا وي بلين موز جدري خا كير كنا بالكلنا وي وي ذا حساس لسرق يون زيو أنت يا أنا مزمن سمي تايلبلو كون قيو نيو سرقيو كاب تغرينيا قيو شو سوچ قيو بيلوا بسرقيو تايلبلو قيو لحرو يقيو للدر حج تغراوي طفا اخا قيو للدر حج كمصنا خلو تردي خوني علي اكل تنيرم ديو قيرينا نبلا تغره تزارب ساهو تزارب ساهو تزارب كوناوا تزارب كبكوناوا خا دبدب ابريكات وتص زرقو انا غرمني كل تزارب امارنيا عند حق تزارب بونه تيرو لكم دلخو وانا نزه اندك انا سياسي كتلالي تخونكم كم تغرب لكم مالخو بطرام كم زي رومانتيك قنقا يلن كم تغره تزارو تفلطو ياهم بونه تيرو لكم مالخو كم تغره من نغوال نسيت نخت نقولو موچ قنقا يلن كم تغره كم بلين بطرام قنقا يلن تردخوني كم كنا ما خا زنات قانقا يلن ترجوني كن سبيشال بلوك مالو كان تغرب لوك مالو
تجري نقول أنا سيت خطر نقوم لكم على خو كم مريت نسمعي تبلع كم سمعي كأن مريت توردع ترى لي خاب كم زقمة تبلع كميو كاب مية يني كنجو هودية ما عند أي تلو بمارينيا بتجري خلا كان لسنتي عتبه رك كاب إن دمنا شفتوا له علو كاب ناي نايزيوم نايدون قري بيتنا كنت عمهم كله بحرنا زدليو بونا تلوكم على خو حنت قانقة ببلين حنت قانقة بتجري تفوت حشكم ده إرتاعنا نحن عينو كت مكو حلوكم فلايت من السياسي كان مكو حد كن كونا لنا أم حرايسي ما يتو أمارينيا تك عليه دلكا أمارينيا تك عليه دلكا إسخاء تجرينيا تفلد يا خاطر كا أي فلد نيري دلكا why أمارينيا دي why تجرينيا تفلد دي لسه ترى دي هوني حجي جس proud كون لكم وي بتقانقهم تمكوا حويك عند حد كذا كتز كت كتكير ثلا لك أنا بتجري لك أنا بحدار لك أنا بصور لك أنا بليان لك أنا بكنام لك أنا بعفر لك تهيلكم ترفعهم نهنا يسو يسو نهنا يا بير تراخينا نروح بيو يس نهنا that's ours دين نهنا جين ده من نجني كنجو هودية مامية قال ماذا تلوجين سب نفسهم يسوقكم يتسب تسمع تتم حراي سبيشالي تعال تستبيت في جخيلك. President إسياسي أدي سبعة تماهير وزمان هاي رسالة. Inverse أدي سبعة تماهير وش؟ President إسياسي. Do you think أمارين يا رجال تدمس لكم President إسياسي؟ أنا نسقهم. هوريه. دي منش كنبل نداو على ناسي. نذين حرامنا ناي محارب ونقطة ثبلس. إيه تقول توعلسي. President إسياسي أمارين يا رجال تدمس لكم كحتة كارلو. زم إسات حتو خلو. وي بإنجليش وي تكرني يا خمل سركم يبغو. تترجمه نعخه ملكت اترجمه بعلاقه تفلت دليخه الصميم انترفيو كنغبروا لك هاي رمو نتايلو مسو سميعو بانجليش من سلوم نيرو اتم حراي اسولد ايرتراوي اتم حراي بريزنسياس سمارت مخانو على ديترد اني فيري سمارت مخان ترد اني امارينيا خمد سمع حتو حتت كل اتم حرايسي بامارينيا يرا حتو يتكبراچو ايرترا كبور بريزيدنت انديت ناچو قدام ليلو بقى يا هاجروا هنا تات قدام ليلو مسحاته تتردي أمني إيرتراوان كوميلو مسحاته تسي تبتنا إيش هات تسي ساي بمعنى يعني رزارة منيرو فرزن إيش هاسك أوبزرب قبرنيرو أبزق أميتو كم زي تحطه تاتس بمعنى يسمع أي قات شيلو تردي هون أي قات شيلو حطه تات مسمع مين إنجليزي اللي ملسنيرو دحرية خاطك رينيا because أنكو يدلو why يا معنى رزارة تمارين يعني تاريخ يتركمون عمرك. That's how we are مرتين. حجوا سوا مع بعض سوا ينفرست تماهيرهم حبيهم قدام هذا النميرة وتشامسي. أنا نسخهم مع بعض ثلاثة تماهير كا وغرادويت غير كا ما تخاف درجس مية ناتي عندي تنش هديه معاري تقاليد الكرة تسافير كخبر دي كاب نبل بتقرب لكم اللهو. تسافير تعاري اختل تقرير خا تقرب لك هذا كاب مقرات تسافير تعاري تقازازي اختل تقرير خا بتقرب بحدار ببيلين قدام هذا الحريو. بفيل لايك تقرب لكم أنا I swear to God تقرب كي تزارب كاب بشوفها شفت عين خا تزارب تقرب سن كام قام قايل لكم أنا بتقرب لكم أنا سن كام قام قايل اللاتهم دابولك زاربو خلو جودي بلكم أنا زي كاب مارينيا قدام هذا كذا يدي تلو بتقرب تري لها بخسر كات زاربو تري لها بشوفها شفتي تري لها بخان فركا تري لها بعين خا تزارب كله كم دلائل كات مُش ألمنيوم دخان قام قايد هرب دخوني very ألمنيومي so we have to create نهانا generation أنت نفع أنا خلته أنت زين نفع أنا خا أنت نفع أنا سلست أربعته ترى نفع أنا خلته قام قا لذي أنا حاوقهم عالم نهانا يو حدا من رشاير لك تقرأ نهانا يو بلينا لك بلين كار لك كبت بيت كم زك هاجوال تقدر مشارلو هاجوالتي كم بلين كهاجوالتي قام قايد لين ترى دخوني السخاء زنات دخونه وزي بكا تقرأ خم تقول كخم أساسي رأي عفار كامل لكم الله خب على الجرادي نع عفار فقر خير لكم جرادي بع على الجرادي لكم الله سلذي نايتهم ناي كنا ما خاب مهودي بكا كنا ناي كنا ما نايت قام قفقرة هذيكم كأبك أين ترى كاي لكم الله تقول هنسيت أين ترى لكم الله تقول تود تبعتي كم زي أين ترى لكم الله جب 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 جبي بقى حجي رديا قاني كم نابت تخونو ولا بكستاني ما زيني ناي بحلا ورالي ارتراوين ناي بحكي زون كأنا تيفي ابي ارترا قليل نقرأ يكونن زيني ناي فيلم ويناي قلقنا قروها غلو زيني ناي جوم ارتيس حجي
ቃና ሁሉካ ኸሎ ኤርትራዋና አይሽቆሉ አማርኛ ኸዛሮ ጀሚሮ ቃና ቲቪ ገለደ ባህራሎ ተርዲሁኒ ሕጅናይ ብሬን ወሽ ንሕና እንደሕር ተሪተዋግኢናዮ ኣነ ንስኹም ካ ኣብዚ ሶሻል ሚድያ ከፊትና እምየርናቲ እምብሽ ክንብል ተውዒልና ተሓደ ከዓ መፂኡ ከፊቱ ናይ ኣማርኛ ከፊቱ እምየርናቲ በቃ ረናና ረጋዳ ናናና እንዳ ክንብል ተውዒሎም ንሕና ንስዕፅ ኣሎ ሓደ ምሓራይ ክንብለኩም ኣለኹ ሓደ ምሓራይ ከምዚ ናሃና ገይሩ ነዚ ናሃትና ቋንቋ ደርፍታትን ኣብቲ ናሃቶም ዓበይቲ ፔጃት ዘለዎም ዓበይቲ ፎሎወርስ ዘለዎም ኣያፃውትልኩም እዮም መይቶም ኣያፃውትን እዮም so we have to fight ማለት እዩ ወያነ ስለ ዝጠፋ ሕጂ እዚ እውን we have to fight ማለት እዩ ስለዚ ካብ እንደምነሽ ትብሉ ነዚኦም እንዳጉርዓና ነዞም ወኻሮ እንዳጉርዓና ነዚኢታት እውን ክነብሩ ኣለና ማለት እዩ ስለዚ ሞር ክድፋኣሉ ዘለዎ ክንብርታዕ ኣለና ብፍላይ ቶም መንእስያት ማለት እየ ክትብርትዕሉ ኣለኩም ኦኬ መን ኢኸ ኦኬ ሳይሞን ሃሎ ሳይሞና የኔ ቆንጆ ብል አሁን አሁን ከማንዘ ግርም ኬፍ አማ መስከንዛ ወይ ሶራ ካጋታም ሽንት ቤት እንደ ሀይለኛ ሞደ ሐንዲካ ተረጋጊ ኸረካ ሐጅ ዋላ ተረጋጊ ዘሐዊ ማለ ሰላም ቢሆን ሰላም ይ ሰላም ሐይቢ አማ መስከን ወ ዛሬ ስናብ ኩል እንደ ኻዚር ካያ አጂ ፍላና ቋንቋናም ጂሃ ሰባ ቢልካና ጸኒዓ ታገበብ ደው ይለካን ብራባ ናይ ቋንቋ ሁሉ ጸናሐስ ኩሉ ሐቂ ኢንሻአላህ ክብርና መንነትና ባዓትና ዘሎ ብሓኪናትና ኤርትራ ንሕምቀት ኣለና ከዝተወለዶ ዝግባኣና እሞ ፅቡቅላ ክብለካ ደሊ ኣብቲ ሓሳበይ ቅድመምታዊ እንታይ ክብለካ ደሊ ምስለካ ምንተርሱ እቲ ነገራት ኣባይታ ተዛዚሙ እ ናይ ሶሻል ሚድያ እዩ ዘሪፉ ዘሎ ኣባይታ ተዛዘመ ነገርካ ሕጂ ሶሻል ሚድያ ኣብ ፅርግያ ተዘርጋሕካ ኣብ ገለ ተዘርጋሕካ ዝመፅ ነገር የለ ትሪያሊቲ እውን ንሱ ይኮነ ስለምንታይ ሸሕ ግዜ ማለት ነቲ ድገር መልሲ ትማሊ ኣብ ደደቤት ዝተጀመረ ታሪክ ዶ ኣብ ደደቤት ዝተጀመረ ገድዶ እናተባሃልካ ሓይሊ ዘለዎ መልእኽቲ ይመስል ነይሩ ፍርዓራ በዚዑ ሕጂ ግን ፈቆዶ ኤምባሲ ኣሜሪካ ፈቆዶ ኤምባሲ ዩናይትድ ኔሽን ታኸዓ ኩሕካ ርድኡና ደብረፅን ከምዚ ኢሉ ዝበሃል ነበረ ሕጂ በቃ ባይደን ከምዚ ኢሉ ኤምባሲ ኣሜሪካ ከምዚ ኢሉ ኮይኑ በቃ ትኩሉ መልእኽቲ ኣመናይ ደስሓወካ ኣመናይ ትገርብ ማለት እዩ ሕጂ ንዕና ሰይ እግዚኣብሔር ኣምላኽ መስከን ዋላ ምስቶም ተጋሩስ ኣብ ኤርትራውን ነይሮም እዮም ብዙሕ ግዜ ዋላ ተጋሩ እውን ምሳና ሓመድ በሊዖም ዓብም እዮም እቲ ሕጂ ዘሎ ወለዶን እቲ ቅድም ዝነበረ ወለዶን ሓቂ ተሓሽኩን ከተመዛዝኖ ከለካ ነንበይኑ ዩ እንታይ ንምባል የመስለካ ንሕናስ ኣነስ ኣብታ ማይ ኣባሻውን ኢና ዓብና ብዝኽነት ኢና ዓብና እግዚኣብሔር ኣምላኽ መስገን ኩላ ናብ ሓንቲ ንእሽተ ክንዲ መሸረፈትኣክል ብድኽነት ዓብና ክልስና ማማ ማዛ ድበሃላ ነረን ትግራወይቲ ዘንሰበይቲ እቱ ምስ በላ መቐለዮም ረሽኖምን ህወሓት ዓባይ ሰበይት እየን እንታለኹም ዶ እጂ እንታይ ንምባል እዮም ፃልካ ደለኹ ዘንሰበይቲ ኩሉ ግዜ ብሓንሳ ማማ ጣይታ ትሽቅጣ ነረን ማማ ማዛ ሃባና ጣይታ ነለን ትግርኛ እንዳስሓቅና ጣይታ ንወሰድ ገለ ደቀን ነሮ ምሳና ዳዓበይ ማለት እዩ ሰሙን ተመሊሶም እዮም ኤርትራውያን ካብ ትግራይን ካብ ኢትዮጵያ ንኤርትራ ከለዉ ብሕማ ኣገባል እዮም ተመሊሶም ተጋሩ ካብ ኤርትራ ንትግራይ ክምለሱ ከለዉ ግን እንታይ ዓይነት ክብሪ ተዋሂቦም ብኦቶቡሳት እዮም ስጋዕ ዶብ ንበፅሑ ነሮም ዝኩሮ ኢኻ ትርስዖ ኢካ ይብል ኒ ማበል ስለዚ ስጋዕ ዶብ እዮም ደብፅሕዎም ነሮም ብማኪና ዑ ዘንዝለካ ዝኹም ማማማዛ ብኦቶቡሳት ሲሖም ስጋዕ ዶብ በፂሐን ምስ ኣተዋ ኣብ ዋሓቲቶም መንሽዑ እቶም ናይ ማስ ሚድያ ናይ ትግራይ ሃውስ ማማ ክትዛረባ ሻዕብያ ድገበረክና ውስ ዝበደለክን ክትዛረባ ይሎመን ሻዕብያን ህዝቢ ሻዕብያን ንዓና ይበደለና ከምቲ ስኹም ዝገበርኩምሞ ሕማቕን ክፉእን ግብሪ ህዝቢ ሻዕብያን ስራዓ ሻዕብያን ሕማቕ ኣይገበረና ንዓና እንበሽ ስኹም ዝገበርኩምሞ ናይ ስድታት ናይ ሕማቓ ስራሕ ሰሪሕኹም ንስም ግን ክብረት ሂቦምና ብኦቶቡሳት ካብ ገገዛና ብኦቶቡሳት ገይረዮም ሰላም ኣፋኖሙና ኢለን ብጠረፎኦም ዘን ሰበይቲ ሰለስተ ሌት ይሓደራ ድሕሪ ሰለስተ መዓልቲ ቀትሎምን ኣብ ገዛ ገዘን ተረሽነን ሓዲረን ሰበይቲ ረሽሮምን ሕጂ እንታይ ንምባል የምስለካ ደምፀልካ ዘለኹ ማዕበል ሓወት ንዓና ከም ኤርትራውያን ሓንቲ ናይ ኤርትራውያን ፀገምቲ ኣላ ምስለካ ኤርትራውያን ገበርቲ ታሪክ እምበረ ነገርቲ ታሪክ ኣይኮና
زيها فم كم كم عند عبى علامة حزة مع بالحاويك نقولك نحنا إيرتراوين قبرت تاريخ أمبر نقبرت تاريخ أيضا كم زجيرنا كم زي تاريخنا عيني بالنا قن تاريخ نقبر تاريخ كان سرح تقربنا قبل زي عسر تشع تاريخنا زي تاريخنا زي لنا مزرابنا عنا إن شاء الله أي نخوبنا أي بحرنا أي لمدنا قن قن إيرتراوين أبزقنا يقوم بو تأخذ تاريخ كيسر حق أمرات كيسر حقنا يمكن إذا كبرت هاجر زيا قدم بمدرب بابل فلت نيرة تحري مدرب حري إذا كبر زمن النت إرتراو النت لما كبر هاجر أو النت لما دم تخفيله ومتي مدرب بابل تبعها نيرة مدرب حري تبعها نيرة كبرت ما يتازيا كل جزية أجمعها إذا مدرب حبيين يمس شجراتها حبيين يمس عن يرون عليك كل جزية بثمين يمس عن يرون بدوبه مالتي كل جزء بدو بشجرة منزع. تاريخ قنت لعبينا عند عرينا ناي بلاتا ميكيل سحب نيراس ولا ميكيل سلومون موميدا. تلمت كل جزء كومي تلمت اللي مثلاً كابت غراي تلمت المدرة بحرب دمصو. تتالي ما عشان شو مانت عشان شو مانت بدين شو مانت تلمت. بحر نجسات كمرة نخيسو برو بحر نجسات مريتو من حلو بعد ميكيل سحب لقنا بلاتا ميكيل سحب لقنا. سراويتون عسى خورن حيث وسقع من دفر آتيه وخلق يفجيه من دفر آتيه كابت قرأي مالتي سلسل كل قزية تقلمتنا عنها كابت قرأي بمتشان عليهم قمت تيزبي قن كل قزية كزبة قرأي ونحك هاش عد لنيا يكون كل قزية كمار حود موت سرعاتات يكون نقاوس يكون كلهم كبدلوه خبالعوه دكو خطفوه ليهم بموت نعناون نيارة راوان زغم زعاية منفس آوه مستفترة نعناون بنت آرو قدينا يكبي كنات كبدس كله كل جزية ما أتن ولا ما أتن إيرتراوي تعدى تبديلين كنات زيد اللي خلاص عامة تقاديلو أسبوع وبنبار كنات زيد اللي لقيمونا وكنات نخمل لسيم ده في يومه تلزسي ما عرا ما عرا تي أبي إيرتازلنا شجرات أجمعات نبغى بدل تناو كل جزية بدوه بزمت الشجرات بزح كاب حد تراح يكون مذكر كاب أنتي جميل كاب أنتي جميل وشجر بويدي مثلا أنا سودان غرابيت ناندي جوبتي غرابيت ناندي بوم شجرات رقيم ما نفلتني يا خالد مسكين ما عتب كامل للسبعه بزح يكونني يا طب نازيو ما يكونني هو سلام هو ما دخل سلام تاع كل جزيه تدس كيف عند حفر نقل كل جزيه بزيو من المسار حجي نحن هون انا دقافك خون عدد تقوام خون عدد انا ايرتراوي ايرتراوي ودي شعات بيراتي ودي شد شزوات تاع يزي كبره يزي منت يعني زي هجره ونت انت بزح تبع كحتون كله يرترى مالس انتاي مالتي يرترى ونت انتاي يرترى مالك قيع بحر مالتي زي امرسي اب جوجل غير مفتشوا اب قال خير مفتشوا يرترى مالك قيع بحر مالتي نحنا دما دق بحرينا دق قيع بحرين يرترى وين نحن بقول كلام دق قيع بحر مالك زي طلع عندها بنا شما يكون اب بوتاتنا بحر نغستات اب بوتاتنا زقوم موسمي مدره بحرنا مدره بابلنا زي امريت زي يرترى بحرنا سلازي إذا خبرت مريت بوز إحنا غير شجر ما تيوال حجون إثنى تمالي نيبو ثاتنا قنعنا نيبو ثاتنا تاريخ نيبو ثاتنا حمود لومون تدقيمو لومون من سيرترا هزب يرترا بمعرضة تبدل النبلم بري هزب تقرى والحاندي تبدل بيرترا وفلاي بيرترا وان بيرترا منقستيهون بسراويك منقستيهون والحاندي تبدل هزب تقرى بشي جن الإرترا ون عبتري يرتازلو منقستي نعقة حما فالن ثمني باش تزقر نقر كحما نقر نور خيبو ما نقر إذن أبدأ قوينهم يقبروا وزلوا زم ترف نايتي زموتة سرعة ولا حانت تقبروا يبلو إذن هماس ميديا نقر كا درو تويتر حجي درو سيرتات مزرقة جميرون خلاص خان رأيو درو نايزناي ماكينة برس ماكينة تعيلهم سيسراو تيرترا خنبيلهم سرق لو كاب تقرأ إليهم سرق عوا نايشينا سيلو مخانو أوتينا التويتر زرقحنا لنا بوزحات من رياض نركبها لنا أبي إليهم حطنا له أبي إليهم حطنا له إذا نايشينا كنا داتي بتقرأ يكون سلمتاي تحسوا بإنجلس تحفر لما قرم درو درو ناي ناي أفريكان ناي أفريكا كنا داتي ناي كوميت ناي إيكونومي أبي مادن زيسنا أميريكاوي شمو بلك أحسكوانا له تمالي مشت مقلتي بناي إكسبرس يبجم بريس ميديا بناتهم دزاري منيرو السوق عن تايلو أمانة تزجر من نجار مش أجعنا أي منجستي فدرال من يغينه تزجر من نجار يلو تب تك أفتقرأ إذا جبر زول نجار بقول نجار استقالنا أي قوم زبها لكم يتعتدي له إذا بتقرأ كترو هل كترو
حموشه نتبع حموشه مليون سمي هاني كندي زغطري كندي زغطري ذلو هزبي أربعة نتبع حموشه مليون هزبي تأمي تلكم رأزي حصوتي أبتكونت أباي تخيب استرهاي حصوتي كل تلقوا روح حصوت مهانو على الفريطات وحجي ما بيهم كبري تحادة تبعك خونهم دغل تحادة كولك خونهم زغطر نبال هزبي هزبي يرف رأيم يرو هزبي هزبي قن أدمي أمو بديل أمو يحرق أمو أغيب أمو هل انا انتهي مخب لك حجيسي ارتراو نت سعيرو انتبالنا ارتراو نت حجيكونا سعيرو ارتراو نت شعند شعاد تميتين تيسعان حدد ناتنتو بقل تصموم مسرقا قلسة شعند شعاد تميتين تيسعان سلستن ناتنتو برفرن دم مسكرة شعند شعاد تميتين ورق قنبط إثران سلستن شعند شعاد تميتين تيسعان شعاد تميتين قوام هاجر مسقومة العالم ملو ترى يدي في التاريخ بعلم هاجر أقيمهم رفرندوم جيرم قوامهم جزدو هاجر إيرترا حنت قدامي تاجر إيرترا تلاز إذا كبر زلوا هاجر زيا حجي كنا أنت مسك بلا كم عشر عامد كم سنة عشر عامد يا مسكين تلاز بقول تمام زمتو تاريخ بقول تمام زمتو عبود عدنا جيجننا بقول تمام زمتو رفرندوم بقول تمام زمتو قوام حجي تزاري بلو حجي دقيرة حجي حما بزعبو تزاريبنا ولا تقاوموا خينا أنا بزعب نفسي بزعب رفرندو نارتا حما تزاريب دقيرة نبري لن علم ولا مسكرة هل ليه شو لازم ناتهم شحق زي بزعبا يرتا كم استول عين قد تصلوا مع بالعوي حجي لما تحجي كل أتنشن كان صغا نالوات نعنا تمرحنا اللي خط قيمة كونكا أتنشن كان أنا كقوة كتقاموا خونا دقافوا خونا تبيني إذا كايدا خان تسيحبني ناتك attention ناتك view ناتك vision اللي حسيحبني أنا ولا اتحمى أزول لها كايدا قديفة اتناتك vision كسحبني غريب نقمي كسحبك غريب of course نرسع يوم حجي نعم نرسع يوم حجي نعم قال لها نقيد مقتل إيرترا حجي تريد سكف أنا أزنب لنا قد تونزي فيه هو حاكم يرى تسكف تونزي فيه يلا نحجي وديع تما قرنا خمس للو محبالي تما قرنا خمس للو نايمان إسي تاريخ كم تعطوا دول بها إيرترا ويدقين تاريخ مسرعنا أبوتو وقينو تاريخنا إنه قلنا تنفلت قلنا للحج نحن قبرت تاريخنا قبرت تاريخ أيقوننا نحجي قبرز نقرز نطير رو تاريخنا على ملو تفلتو فلتو حج تاريخنا ما ليش عند شعات من كيسان حدد أب على ملو بيتنا من إيرتران ترح تاريخ سريع عندما هيلكو تاريخنا قو أب على مفاي سفير بجيك أنا بيتنا من بجيك إيرتران قو بقلت ممنتو كبرتو هاجراو نفدمس كركو الحديد سلازي نزل خبرزي لنا اليوم نزل كرر شو حجزي بزعباتي ثلاثة عمد وسادة ثورة طبق زرب حماق زرب كل جزي أي قد سنان يتعلم تحسب علامات هاي نيرو ناتا هاجر ديمقراطية اللي هو هاجر مالت رفرندم كجبر لازم اللي هو هاجر قوام زل اللي هو هاجر يجبر أي جبر نزيا عن جبرين علم يا أبوهاتنا تبقي شو جيرهم مخا بتوجي حلو قد ما دخمة عشان حمكات بمرو نايت زقت الولدي ناتنا إذا أمري نايت ما أبوه ناتنا يكون يعني تبغى بمرو ناش عليه يكون ناتنا أبوه لازم أنا تطويل نمريتنا كم زخونا لو أي بنا كمان إذا كان حق خسر قريب ولا نقول لازم ناتنا نقبل مع بلا أول حجي نقدر ميت نتأمل كم فرس كذا أنفرنا ودينا أنا حجي شكرنا تقدم تي تقول يسمع عنه لا أنا بذا وبنه أنفتنا نقدر ميت نقبل روح حجي يلا إيرتا تركب مخيل حجي مع بالحوي أجوها زعيت حسب نحاس حجي أنا إيرت روان كنت مكة حلو اللي يكونه مكة حلو يكون زاربوا اللي يكونه قدافوا شو نظام قريبة قدافوا لي كم يكونون زاربون قريبة محلفهمون هزبهم قاعد فيهم أنا حاجة كنت مكة حزينة لما تاي ثم كحتي كوم تماهرنا أنا تاي اللي بعد مسلنا يبغاتنا لما عبد الحوي مماهري أي خلاها مماهري يقدر كاي مماهرو خي نومنا له ثم كحتي ويتعبت نود كات كم تقدمها أري يومنا له تقواري يلا حاجة يرتاونك يو أقبل حاجة نخي ولا تاسكنو تاع تاودينا ولا تيساني خان يركب ولا تيساني نيره ثانك يو ثانك يو فيري ماتش جن زي تزاربوا له كل من سيك بكونفيدنس ترى دي خاني ايرتراوي انا يوسف عبد الله يخون خاني ايرتراوي ايرتان كل شيء ما فتنني انا كل شيء حماني ربك انا ودي شعات بهرات ودي شو زبادات سايمون كي نعرف بعد اسمر يا عبيته ودي زخرن حونت ندي فلت أنا عليه أنا فلت أنا أوراجة فلت أنا بهرا فلت يرتراوي يعني. زخون السب جيل ت ميريان ينظر ولا كن يرتراوي قاعد رجعت لي أتيو نتهاجر نتهزوي أو قاعد رجعت زي أتيو نقول نقول نجيجا خوين ترى جيجا خبل مسر على لو زخون مسر كم خبل على لو حجي
تقامي هذا قافي يكون زين نايب على البرسنال نجريو تمرسي زين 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 أي ترى ده أنا زين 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 كا جيجا خويني ترى ديني ويردوني ويكا كون خويني تسمع عن نيلو كزارب كخيل الله دحري دعرة كابسوي لو دحرة يلوم ويلي بخيل بكون في الناس كزارب الله لا خلاص بروم ده سلام عليكم كلهم thank you سيمونا okay حكي كذا إذا خستاجن زاني تابهل by the way تمير تراوي أنا بحكي لكم إنه الأخوان يرتراوي كان بعلوهم إن توأم تندقر تنايت سرعوا نفسهم سب دلائك كحتى تارلو دلائك زاربا لو دلائك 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 جن يرترا first رديوني على نارو علىهم دو جن يرترا قدام يتوت متصارلو يعني نزبي يرترا يتجمع معيون نز منكس يرترا يتجمع معيون نز سراوي يرترا ناي كده فيهم ناي كده بلد بحر يلم نزبي يرترا واقع على جاي تقطه بهيمانات بأورا جاي تفراليو جن المسلك حطه المسلك عويش تقوم دول لقين تزارب أبي أبجزا خمس تمي يرترا نحواتك لا تجارو خير كاي كون تزارب هدي كوما عن ترايت هاليكم feel free لخوان يرتراوي ويت وي وين رد أكا ويت رد أنا وين رد أنا مرتين يعني بري كمتي كم حجي زنا بري بتجارو تعالي ده خير زنا بري دم بتقاومة تهايلو بدحريت جن كهل تجارو دلوه دساسي وزنا بري جن كوما عين كن كيت كتكرر تخونكم تودي كتكرر تخونكم جن ت سعبين خبير كخوني مرتين يعني لذي زخوان من سيابر سوق قامتر دللي أنا زعبي تقاومة هنا إيرترا أمريكان حواحتني يا منيرو مس كل ما أتوارم قلبلن زيوم نهجدف وين منكسير ترى خاليو تريكيرم حدا بناي ناي ناي جنزة منكستي يا بجرمن أنا أمريكان صيروا منكستي دهوا ببوكيت ما أنا ناي منكستي ده ثم تأود زنبر نفس زي كده سب تقامي لون دحر ننفس حاسيبو كوجرع دو علتقين كوجرع أخذني جين حدا سب حسور له أمريكان عباي إثيوبيان المنجسي إرترا تقاي من قيرو زيك لا مخالن كفلت قبة تدخل جن هزبي إرترا واقع على خيط هو نات النت على لو جند اللايو مسلا لو دخان إرتراوي بمسلا خزر مسلا لو مسلا ليه بقول جن نزبي إرترا واقع على كأتي يقولون نزبي إرترا خشيت يقولون نزبي إرترا مستم زين هنا حمي يقولون كم عقل يقولون بس كله جن كله تزارب تغيرها تجمي إلا سوزور حكم عجز كل تسعة تأكل الله تناي قانق أجن يترس عواياكم أم سيريس تناي قانق يترس عوا زم فلأ زم ناي حمشان سرح حمشان كم زا ناي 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 بحد جبرنا يا كم زا ناي بانديرات جبرنا لا تقانق أخاهم عود يني كونجو كتبلي ترى ليهم بتكره خنا قروكم لو يني كونجو كتبلي ترى ليهم كتى يني كونجو كتبلي ترى ليهم بتكره كم زي سراي ليبيا أزولهم كم زي حتى قرأت فلتو سراي ليبيا ترى ليهمني كأز فوصل لبي ما لتي بتقرأ ترى ليهمني سراي ليبيا كفر ليك سراي ليبيا كفر عالك كنا كم تملوه ترى ليهمني هدي نقول تسيء كفر عالك سراي ليبيا تيلكما كارير لو لكم الله خزوز نهانا ترى إذاكو عالم زي ده حساس زي لكم الله عالم حساس يلا كم زي ما يبيش أورك زي رخوته I'm serious ديرو خبطتم عدني لكم الله بوغان كو خنا ما خان دغ غلي دهون لكم الله زي تاتا مع بالو وتر ديون حجي تقرر تسرد له كنا ما تسرد له لك تحت بها تر ديوني نعم حتى تو تصحفو كامنا ينا غريتنا كن تصحفو علتو من اسيات بقنت نت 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 هنا بقاتي ابز سوشيال ميديا خن يوم رخو حنت قال حنت بقى شيد كاسي هاي هاي دون غير ملك تو تقول هاي بيب هاي دون كابتولو كانوا قام قتلوا إنتي مالتي تيلات كانت تامن دتها سلسلة تحسك حنت تم غلا ويا ربعة تحسك خليت تم غلا نتا بيت سرقة تم غلا بخمزير ولا حد حدش مدرك حدش فقرنا بخمزير أنا قلت له كل ملة إيرترا وفقري رأيو قدام دبل كثر ديون كم خيروا سو مساك اللي دمسكم بالبي إم سكن عاوسيو أبدا أدخل خن راخبينا حجي أبدا أحجر فوقي thank you very much سلا بلكو خمان كل ساعات بيداتني أظني حتى لا بدي بيا مسكن أكون خلاتكم مساعي سلا دمسكم بدي بلبيا مسكن تام شيرت وو تام تري وو بلبي يا مسكن رح أسكن يات ثانك لي قبلنا كم زي بلكم تند تام ده حجوزكم ناي أرتيس نايزم سنة أوان ده حجزنا ويا حجوزكم
ብልቢ ነመስክን ካላይ ዙር ተመላዓ